أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب التوحيد. بۇ تەۋھىدنىڭكى كىتابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى تەۋھىد. يەنى ئاللا تائالانىڭكى بىر ئىكەنلىكىنى، بىر ئىكەنلىكىگە ئېتىقاد قىلىپ، شۇ بويىچە ئەمەل قىلىشنىڭكى، ئەمەل قىلىش توغرۇلۇق دېيىلىدىغان نېمە بۇ؟ كىتاب بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ كىتابنىڭكى بېشىدا كىتابۇل ئىمان دەپ بىر كىتاب قىلدى، يەنى ئىككىنچى كىتاب نېمىسى ۋەھىيدىن كېيىن. ئەمدى ئۇنى بىر قانچە مانا بۇ كىتاب قىلىپ، يەنى 90 نەچچە دەيلى ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ئاخىرىدا كىتابۇت تەۋھىد دەيدىغان مۇشۇ بىر كىتابنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭ بۇ كىتابىغىچۇ قويدى. ئەمدى شۇ كىتابۇل ۋەھىيدىن كىتابۇت تەۋھىدكە كەلگۈچە بولغان ئارىلىقتا زادى بىر مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن لازىم بولغان بارلىق ئىشلارنىڭكى ھەممىسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا قانداق قىلغان دېگەن توغرۇلۇق، مانا ئۆزىنىڭكى شەرتىگە چۈشكەن ئاساستىكى ھەدىسىنى نېمە قىلدى؟ ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. ئەمدى ئۇنىڭكى ئەڭ ئاخىرى كىتابۇت تەۋھىد. بۇ كىتابۇت تەۋھىدنىڭكى بۇ يەردە قويۇشنىڭكى سەۋەب ئەمدى. ئەسلى تەۋھىد دېگەن نېمە دېگەن گەپ؟ تەۋھىد دېگەن گەپ ۋەھھەدە يۇۋەھھىدۇ تەۋھىدەن دېگەن گەپتىن چىققان، يەنى ۋاھىد، يەنى بىر. ۋەھھەدە يۇۋەھھىدۇ تەۋھىد دېگەن گەپ بىر قىلدى، يەنى بىر دەپ نېمە قىلدى؟ ئېتىقاد قىلدى. بىر دەپچۇ بىلدى، بىر دەپچۇ چۈشەندى، يالغۇز، يەككە، يېگانە دەپ نېمە قىلدى؟ چۈشەندى دېگەن نېمىدە؟ مەنىدىچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭكى لۇغەت مەنىسى بولغان بولسا، بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ كىتابۇت تەۋھىد. يەنى تەۋھىد دېگەننىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسى تەۋھىد دېگەن مۇشۇ ئۆلىمالىرىمىزنىڭ كىتابىدىكى مۇشۇنداق ئىمام بۇخارىينىڭ كىتابلىرىدىكى تەۋھىد دېگەن گەپ، يەنى ئاللا تائالانىڭكى بىر ۋە بار ئىكەنلىككە، يەنى ئاللا تائالادىن ئىبارەت بولغان بۇ ئاللانىڭكى رەسمىي مەۋجۇت ئىكەنلىكىگە نېمە قىلىش؟ ئىشىنىش. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ زاتنىڭكى يەككە يېگانە، ئۆزىنىڭكى زاتى، قىلىقى، سۈپەتلىرىدە مانا يەككە يېگانە، ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. پەقەت يەككە يېگانە زاتىدىمۇ بىر، قىلىقىدىمۇ بىر، سۈپاتىدىمۇچۇ بىر. قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ئۆزىنىڭكى مانداق قىلىمەن، ئانداق ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھەدىسىدا مانا ئاللا تائالا مانا مانداق، ئانداق دەپ ئىسىم قويۇپ ھەم ئۇنىڭغا سۈپەت قىلىپچۇ بەكەتكەن. مانا مۇشۇ بويىچە ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى بويىچە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا قانداق دېگەن بولسا شۇ بويىچە بۇنىڭغا نېمە قىلىش، ئۇنى ئېتىقاد قىلىش، شۇنداق دەپ چۈشىنىش، شۇ بويىچە نېمە قىلىش، ئۇنىڭغا ئەمەل قىلىش. مانا بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى تەۋھىد دەيمىز. يەنى تەۋھىد ئىلمى دەپ مۇشۇنداقچۇ دەيمىز. ئەمدى بۇنىڭكى ئۆرپ-ئادەتتە، مەسىلەن، ئۆرپ-ئادەتتە تەۋھىد دەپ كەلسە، مەسىلەن، ئىمان مەنىسىمۇ ئىشلىتىدىغان تەۋھىدچۇ بولىدۇ. مەسىلەن، تەۋھىد دەرس قىلىپ بېرىڭلار دېگەن گەپ ئىمان دېگەن گەپ بولىدۇ. ھەم ئىمان بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا مۇشۇنداق بىر-بىرسىگە ئالماشتۇرۇپ ئىشلىتىدىغان نېمە بار؟ ئىشلارمۇچۇ بار. لېكىن بۇنىڭكى شەرئىي مەنىسى مۇشۇ. نېمە ئۈچۈن مۇنداق دەيمىز دېسە، ئىمام بۇخارىينىڭكى بۇ ئاخىرقى بابنى قويۇشنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ يەردىن تارتىپ ئاشۇ يەرگە كەلگۈچە بولغان ھەممىسى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى ۋە ئەمەلىي تەرەپتە بولغان ئەمەلنى مۇشتاقچۇ ئەمەلچۇ قىلىمىز. مۇشتاق شۇ دېگەن مۇشۇ ھەدىسلەر بويىچە ئەمەل قىلىمىز. ئەڭ ئاخىرىدا ئىسلام دۇنياسىدا تارىخىي ھىجرەتنىڭ ئىككىنچى ئەسىرى، يەنى بىرىنچى ئەسىرنىڭكى ئاخىرى، ئىككىنچى ئەسىرنىڭكى باشلىرىدا، مانا بۇ ئىسلام دۇنياسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنىڭدەك ساھابىلەرنىڭكى، سەلەپلەرنىڭكى يولىدا ماڭمىغان، ئۇنىڭكى پارچىلىنىپ چىققان ئېتىقادىي تەرەپتىن ئاشۇنداق بىر نېمىلەر بار، ئازغۇن، بەتمەزھەپ، مانا بەتمەزھەپ دېگەن، يەنى ئازغۇن پىرقىلار، خاتا كەتكەن ئېتىقادنىڭكى ئۆزىدە ئاشۇنداق بىر نېمىلەر بار، پىرقىلارچۇ بار. مانا مۇشۇ پىرقىلارنىڭكى ئۆزى، ئاللا تائالانىڭكى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكىگە ئىشىنىپ تۇرۇپ، مانا ئۆزىنىڭكى خاتا بىر ئېتىقادىنىڭكى سەۋەبىدىن، بۇلار نېمە قىلىپ كەتكەن، ئۇ يولنىڭ ئۆزىدىن ئېزىپ كەتكەن. مانا مۇشۇ ئېزىپ كەتكەن مۇشۇ پىرقىلارنىڭ ئۆزىدە مانا ئادەم ئەقلى ھەيران قالغۇدەك ئاشۇنداق نېمىلەر بار، ئازغۇن پىكىرلەرچۇ بار. بۇنىڭكى ئىچىدە جەھمىيە دەيدىغان بىر گۇرۇپ بار، بىر پىرقە بار. ئەمدى كۈنىمىزدە جەھمىيە دەپ يوق. لېكىن ئۇ بىر مەزگىل دەۋر سۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى رەسمىي تارىختىن ئاللىماقاچان ئۆچۈرۈپ يوقاپچۇ كەتكەن. ئەمدى بۇنىڭكى ئەمدى ئىسمى بولمىغان بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى گۇماشتىلىرىنىڭكى ئۆزىچۇ، زامانىمىزدىمۇچۇ نېمە ئۇ مەۋجۇت. ئەمدى بۇلار كىم؟ جەھمىيە دېگەن. مۇشۇ ئىسلام دۇنياسىدا مۇشۇنداق ئېتىقادىي تەرەپتىن ئۇنى بۇزۇلۇپ، ئېتىقادىي تەرەپتىن پىرقە-پىرقە بولۇپ، ئەمما بۇنداق مەزھەپنىڭ ئۆزى، بۇ پىرقىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىنكى، مانا ئاشۇ ساھابىلەرنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە مانا بۇچىلار يوقتى. بۇلىچۇ يوق. ئۇلار شۇ ئىش، شۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ساھابىنىڭ دەۋرىنىڭكى ئاخىرىدا، ئۇنىڭدىن كېيىن شۇ سەلەپلەرنىڭكى، يەنى تابىئىننىڭكى زامانىنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە بۇنداق پىرقىلارنىڭ ئۆزى بىخ ئۇرۇپچۇ چىققىلىچۇ قوپتى. باشلىدى. بۇنى شۇڭا نېمە دەيمىز؟ ئۇنى ئازغۇن نېمە؟ پىرقىلار، ئازىپ كەتكەن پىرقىلار دەيمىز. بۇنىڭ ئىچىدە ئاساسەن، بۇنىڭكى ئاساسىي مەنبەيى بۇنىڭدىكى ناھايىتى جىق پىرقىلار چىقتى. ھەر ئادەم ھەيران قالغۇدەك. ئەمما مەن مۇسۇلمان دەپ تۇردى ھازىر كۈنىمىزدىكىدەك. بۇنىڭكى ئىچىدىكى ئەڭ يامىنى جەھمىيە فىرقىسى دەيدىغان بىر ئازغۇن بىر پىرقە چىققان. ئۇنىڭدىن كېيىن مۇرجىئە، ئۇنىڭدىن كېيىن ئەڭ خەتىرى خاۋارىج، راۋاپىز، قەدەرىيە دەيدىغان مۇشۇ تۆت ياكى بەش ياكى ئالتە دەيدۇ بەزى ئالىملارنىڭ ئۆزى. مانا مۇشۇ پىرقىلارنىڭكى ئاساسىي مەنبەيى بولۇپ، بۇلارنىڭكى ئاساسىي باتىنىي مەزھەپ. يەنى باتىنىي ئېتىقادى، يەنى باتىن، يەنى دەيمىز. مانا مۇشۇ ئاساس قىلغان نېمىلەر پىرقىلار. مانا مۇشۇنى ئاساس قىلغان ھالەتتە بۇنىڭدىن ھەر خىل تارماقلار ۋۇجۇدقىچۇ كەلگەن. شۇنىڭدەك مۇئتەزىلە، ئىسمائىلىيە، دۇرۇزنى، نۇسەيرى، ئاغاخانىيە، ئەھمەدىيە دېگەنلىدەك، مىسال، قۇرامتىيە دېگەنلىدەك، يەنى كەررامىيە دەيدۇ، مۇشۇنداق جىق پىرقىلارنىڭ ئۆزى ناھايىتى جىق. مۇشۇنىڭكى نېمىسى مۇشۇ تۆت، بەشتىن ياكى ئالتىدىن ۋۇجۇدقىچۇ كەلگەن. ئۇنىڭكى بىر ئەمدى. بەزىلەر سوپى نېمە دەيدۇ؟ يەنە ئۇ ئاساس نېمە ئەمەس. شۇڭا يا تۆت ياكى بەش. بۇ خاۋارىج دېسە، خاۋارىجنىڭكى ئاشۇ دائىرىسىنىڭ ئىچىدىن بىر قانچە پىرقە بولۇپ، بۇنىڭكى ئاساس نېمە؟ شىئە. شىئەنىڭكى ئىچىدىمۇ يەنە بىر قانچە پىرقىلار چىقىپ، ئۇنىڭ جىق پىرقىلار بار. ئاشۇ ئىسناي ئەشەرە ئىمامىيە دەيدۇ، 12 ئىماملىق، ھازىر ئىراننى ئىدارە قىلىۋاتقان. ئۇنىڭ باشقا ئىسمائىلىيە، ئاغاخانىيە، ئەھمەدىيە، جەپەرىيە، زەيدىيە دېگەندەك، مانا ئاشۇنداق نېمىلەر بار، پىرقىلارچۇ بار. بۇلار ئاشۇدىن نېمە چىققان؟ خاۋارىج ۋە ئاشۇ پىرقىلاردىن ۋۇجۇدقا چىققان نېمە ئۇ پىرقىلار؟ بەزىلەر نېمىنىڭكى ئورنىغا، بۇ ھېلىقى قەدەرىيەنىڭكى ئورنىغا شىئە دەپمۇچۇ ئالىدۇ. شىئە دېگەن نېمە ئۇ؟ خاۋارىج. يەنى يەنە بىر تەرەپتە نېمە ئۇ؟ راۋاپىز. يەنى راپىزى، يەنى تەرك ئەتكەن نېمىلەر ئۇ؟ گۇرۇپپىلار. تەرك ئەتكەن پىرقىلار دېگەن گەپ بولىدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلگەن ھەدىسكە ئېتىقاد قىلغىلى ئۇنىماي، ئەبۇ بەكرى ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى خىلاپىتىنىڭكى ئۆزىنى ئېتىراپ قىلغىلى ئۇنىماي، شۇنىڭ بىلەن ئۇنى تەرك ئېتىپ، ئۇ خاتا دېۋالغان نېمىلەر، گۇرۇپپىلار دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭكى نېمىسى يەنە ئەڭ يامىنى جەھمىيە. جەھمىيەنىڭكى ئۆزىدىن يەنە پارچىلىنىپ چىققان ئۇنىڭدىن مۇرجىئە دەيدىغان ئاشۇنداق بىر نېمىلەر بار، پىرقىلار بار. شۇنىڭ ئىچىدىن ئاندىن كېيىن مۇئتەزىلە دەيدىغاندەك ئاشۇنداق نېمىلەر بار، پىرقىلارچۇ بار. ئۇنىڭدىن كېيىن مانا سوپىي مەزھەپتىن ئۇلار چىقىپ، ئاندىن كېيىن ئىتتىھادۇل ۋۇجۇد، تاناسۇخۇر روھ دەيدىغان ئۇ پىرقىلارنىڭ ئۆزى بۇ دۇنيانىڭ ئۆزىدە، ئىسلام دۇنيانىڭ ئۆزىدە ئالدىدا قۇرئان بار تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسى بار تۇرۇپ تېخى ئۇنى ئۇنىماي، ئاندىن كېيىن بىز قۇرئان بولغاندىن كېيىن ئەمەل قىلىمىز دەپ ئۆزىنىڭكى شەخسىي پىكىر، ئۆزىنىڭكى پىكرىنىڭ ئۆزىنى باشقا يەردە ئەكىۋېلىپ، شۇنىڭغا ئاندىن كېيىن قۇرئانى كەرىم ئۇ يەر بۇ يەردە ئۆزىنىڭ خاھىشى بويىچە تەپسىر قىلىپ چۈشىنىپ، شۇڭا مۇشۇنداق قىلىپ كەتكەن، ئېزىپ كەتكەن. مانا ھازىرقى پىرقىلارنىڭ ئۆزىمۇچۇ شۇ. ئۇ ھالقىدا پىرقىلار نېمە دەيدۇ؟ ھەممىسى مەن قۇرئانغا ئىمان ئېيتتىم. مەن قۇرئان بويىچە ئەمەل قىلدىم. ئۇنىڭدىن تېخى بەك كاتتا ئالىم بولۇپ كېتىپ، مۇسۇلمان بولۇپ كېتىپ، ھەدىسكە نېمە قىلمايدىغان گەپ، ئۇنىمايدىغان گەپ. ھەدىسكە ئۇنىماي، تېخى ئۆزىنىڭكى كۆڭلىدىكى دېگىلى ئۇنىماي، مەن بىر پەيغەمبەر دېگىلى ئۇنىماي، بىز قۇرئانغا ئىشىنىمىز، قۇرئاندىن باشقا نەرسىگە ئىشەنمەيمىز، ھەدىسكە ئانداق مۇنداق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىنىڭكى ئۆزى، مانا قۇرئانى كەرىمنىڭ شارىھى ۋە ئىزاھاتى، شۇنىڭدەك قۇرئانى كەرىم مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشكەن بولغاندىكىن، مۇھەممەد ئەلەيھىسسالام قۇرئاننىڭ قانداق ئىكەنلىكىنى ئەسلى ناھايىتى بەك نېمە قىلىدۇ؟ ئەقلىي ۋە مەنتىق تەرەپتىن بەك بىلىدۇ. بۇ مەخلۇقلارنىڭ ئۆزى 1400 يىلدىن كېيىن يەنە بىر پەيغەمبەر چىقىپ، يەنى ئۇششاق-چۈششەك، يەنى پاسىق، مۇناپىق پەيغەمبەر دەۋا قىلغان. بۇلار ئاندىن كېيىن ھەدىسكە تىل تەگكۈزۈپ، قۇرئانى كەرىمنىڭ ئۇ يەر بۇ يەردىكى ئايەتنىڭكى لۇغىتىنىڭ ئۆزى ئەسلى تىلىغىمۇ كەلمەيدىغان ياكى ئۇ مەس ياكى نېمە ئۇلار، مانا ئاشۇنداق ھاراقكەش، ئاشۇنداق بىر نېمە ناچار ئادەمنىڭ ئۆزى، بىز قۇرئانغا ئىمان ئېيتتۇق دەپ ئۆزىگە كەلگۈچە مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ ئۇلار ئىمان ئېيتىپ. بىز مۇسۇلمان، ئۇيغۇر مۇسۇلمان خەلقىنىڭ ئىچىدە ئۇنداق بىر گەپ يوقتى. بىز ما چەت ئەلگە چىقىشنىڭكى ئالدىدا ئۇنداق ۋەتىنىمىزدە بىر گەپ يوق. ھەم ناھايىتى ئاز ئاڭلايتتۇق. بۇ يەرگە چىققاندىن كېيىن بۇ چىمىنلەر ئانا قانداق قىلدى، ئۆزىنىڭكى ئاشۇ خالاسىدىكى نەرسىنى تېپىپ، ئانا ئەتراپىدىن ھە دەپ مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ، بىئارامچىلىق قىلىۋاتىدۇ. ھەممىمىز زادى تەقۋا، مۇتتەقى، سالىھ بولغان ئۇيغۇرلىرىمىزنىڭ ئاساس كىشىلىكىمىز بۇنداق بىر پىكىردە نېمە بىئارام. نېمە ئۇ بىئارام؟ بۇلىنىڭكى دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن خىزمەت قىلىمەن دېگەنگە خىزمەتچى يوق. خىزمەت قىلىش ئەمەس. بۇ پەقەت پارچىلاپ، مۇستەملىكە كۈچلىرىنىڭكى ئۆزىگە خىزمەت قىلدۇرۇش. ئۆزى يا ئۇقا ئۇقما يا دۆت، يا ئۇنى ئۇقمايدۇ. مەن خىزمەت قىلىپ كەتتىم دەپ مۇشۇنداق قىلىدىغان نېمىلەر، ئىشلار. يەنى دېمەك، ئىمام بۇخارىينىڭكى بۇ يەردە بۇنىڭدىن كېيىن ئوقۇلغان ھەدىس تۈگىگەنگە قەدەر ئىسلام دۇنياسىدىكى ئاشتاق ئازغۇن پىكىر پىرقىلارنىڭ ئۆزىگە قۇرئانى كەرىمدە ئايەت ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىدىن مانا ھەدىس كەلتۈرۈش ئارقىلىق نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا رەددىيە چۈشۈپ بېرىدۇ. ھەر بىرىنى مۇشۇنداق چۈشۈپ بېرىدۇ. بۇ يەردە ھازىر دېگىنىمىزدەك، بۇ ئەڭ يامىنى جەھمىيە. ئۇنىڭدىكى مۇرجىئە، ئۇنىڭدىكى قەدىرىيە، ئۇنىڭدىكى بۇنىڭدىن پارچىلىنىپ چىققان مۇئتەزىلە. ئەمدى بۇنىڭ ئېتىقادى قانچىلىك؟ ئەمدى بۇ ئايرىم بىر پەن. ئەمدى شۇنداق بولسىمۇ، ھازىر بۇنى ئوقۇپ قويۇش كېرەك. بۇ ھېلىقى كىتابنىڭكى باش تەرىپىدىن رەسمىي، ئازراق بولسىمۇ چۈشىنىش ئۈچۈن. جەھمىيە دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ بىر ئادەمنىڭ ئىسمى بولۇپ، جەھم ئىبنى سەفۋان دەيدىغان بىر ئادەم بولغان. بۇ تارىخىي ھىجرەتنىڭكى بىر يۈز نەچچىنچى يىلىمۇ، يەنى ئىككىنچى ئەسىرنىڭ ئۆزىدە، بۇ بىرىنچى ئەسىرنىڭ باش تەرىپى، ئىككىنچى ئەسىرنىڭكى باش تەرىپىدە دۇنياغا كەلگەن بىر ئادەم. بۇ ئادەمنىڭ ئۆزى ئەسلى جەھم ئىبنى سەفۋانى سەمەرقەندى دەيدىغان مۇشۇ ئوتتۇرا ئاسىيادا چىققان، ئىراننىڭكى خوراسان ۋە تېرمىز دېگەن يەردە ئۇ ئادەم نېمىسى، شۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئاشۇ يەردە ئۆتكەن بىر ئادەم. بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇ ئىسلامىي قوشۇننىڭ ئىچىدە مەن ئىسلام، يەنى مەن ئاز نېمە قىلىمەن، مەن، يەنى خەلقلەرنىڭ ئۆزىدە ئازاد قىلىپ ئىسلام دىنىغا ئەكىرىمەن دېگەن كىشىلەرنىڭ قاتارىدا ئىكەن. بۇ قانداق بولغان دېسە، بۇنىڭكى ئەمدى ئۇستازى باركەن. ئەمدى بۇ تارىخ ناھايىتى جىق. بۇنىڭكى ئۇستازى جەم ئىبن نېمە، دىرھەم، ئەدھەممۇ، دىرھەم دەيدىغان بىر نېمە بار. بۇ شۇ مۇرجىئەنىڭ نېمىسى. ئۇ ئاندىن كېيىن شۇ ۋاقىتتا يەنە بىرسى، يەنە بىرسى ئىكەن، ھارران قەبىلىسىنىڭ ئۆزىدە. بۇ يەردە نېمە قىلىدىكەنسە، بۇ ھارران قەبىلىسىدە بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە يۇنان پەلسەپىسى قېلىپ قالغان، قەدىمىي رەسمىي ئىسلام دىنىغا كىرمىگەن بىر پەيلاسوپ باركەن. بۇ يەردىن ئالغان زەنجىر سامان، مۇشۇنداق ئالغان پىكىر ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنىڭكى ئايىتىگە زىت، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنى قىلمايدۇ. ئۇنىڭ زىت بولغان بىر ئېتىقادنىڭكى ئۆزىنى بۇ يەردە شۇ كەلتۈرۈپ چىقىدۇ. بۇ نېمە چىقىدۇ؟ بۇ يەردە بىز تەۋھىد دېگەندىن كېيىن، مۇنداق دەيدۇ ئەمدى. تەۋھىد دېگەن گەپ ئاللا تائالانى بىر، يەككە، يېگانە، ئۇنىڭ ھېچقانداق بىر ئوخشىشى يوق دەيدۇ. لەيسە كەمىسلىھى شەي. ھېچقانداق بىر ئوخشىشى يوق بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا مۇشۇنداق بىر مەۋجۇت، تېخى مەۋجۇت دېمەيدۇ، مەۋھۇم دېگەندەك ئاشۇنداق بىر چۈشەنچە قىلىدۇ. قىلىش ئارقىلىق ئاللا تائالانىڭكى پۈتۈن سۈپەتلىرىنىڭكى ھەممىسىنى ئىنكار قىلىدۇ. نېمە قىلىدۇ؟ بىز تەۋھىد دېگەن گەپ، يەنى بىر دېگەن گەپ بولىدۇ. بىر دېگەن گەپ دۇنيادا، مانا قۇرئاندا ئاللا تائالا لەيسە كەمىسلىھى شەي دېگەندىكىن، بۇنىڭغا ئوخشىغان ھېچقانداق بىر مەخلۇق يوق دېگەندىكىن، مەخلۇقلاردا بىلەن سۈپەتلەنگەن، كۆردى، ئاڭلىدى، ماڭدى، تىرىك دېگەن پۈتۈن مۇشۇ مەخلۇقاتلارنىڭكى سۈپەتلىرىنىڭ ھەممىسى ئاللادا يوق. ئاللادىچۇ يوق. ئاللادا يوق بولۇپ، ئاللا ھېچقانداق بىر سۈپەتلەر مۇتتەسىپچۇ ئەمەس. ئەگەر بىز ئۇنىڭغا ئېتىقاد قىلىپ قالساق، بىز ئاللا رەھىم، راھمان، رەھىم دېگەندە ئاشتاق قىلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭكى تەۋھىد دېگەن ئېتىقادىمىزنىڭ ئۆزىگە زىتچۇ كېلىدۇ. تەۋھىد دېگەن ئېتىقادىمىز زىت كېلىپ، بىرلىك بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاغا يەنە بىر نەرسىنى ئورتاقچى قىلىپ قويىمىز دېگەن مۇشۇ سەپسەتە خاتا چۈشەنچىگە ئاساسەن، بۇلار ئاندىن كېيىن ئاللا تائالانىڭكى، رەب تائالانىڭكى پۈتۈن سۈپەتلىرىنىڭكى ھەممىسىنى نېمە قىلىدۇ بۇلار؟ ئىنكار قىلىدۇ. ياق، ئۇنداق نېمىسى يوق، سۈپىتى يوق. ئاللا تائالا يالغۇزچۇ مۇشۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن بۇنىڭكى نېمىسى ئاندىن قانداق قىلىدۇ ئاندىن كېيىن ھېچقانداق بىر ئىش بولمىغاندىن كېيىن، بۇنىڭ يەنە بىرسى ئىنسانلارنىڭكى ھېچقانداق ھەممە ئىشنىڭكى ئۆزى، مانا ئاللانىڭ تەقدىرىگە ئىنكار قىلىدۇ. ئىنكار قىلىش ئارقىلىق ئاللانىڭكى تەقدىرىگە ئىنكار قىلىپ، پۈتۈن ئىشنىڭكى ھەممىنى ئىنسانلار قىلىدۇ دەيدۇ. مۇنداق چىقىدۇ ئەمدى. شۇنىڭدا ئاندىن كېيىن بۇلار ئاندىن كېيىن بۇنى مۇشۇنداق قىلىپ، ئاشۇنداق ئېتىقاد قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاخىرى ئاندىن كېيىن ھەممە نەرسە بىر دەپ مۇشۇنداق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇرجىئە دەپ بىر گۇرۇھ چىقىدۇ. ئۇنىڭكى بەزەنلىرىنىڭ ئۆزى ئۇنى ئىنكار قىلىپ، سۈپەتى بەزەنلىرىچۇ ئۆزى ئىنكار قىلمايدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن مۇئتەزىلە دەيدىغان، مانا مۇشۇنداق ئازغۇن بىر پىرقىنىڭكى ئۆزىچۇ ۋۇجۇدقا چىقىدۇ. ھەسەن بەسرى رەھمەتۇللاھىنىڭ زامانىدىن تارتىپ شۇ ۋاقىت ئۆزىدە شۇ مۇئتەزىلە دەپ ئاتىلىشنىڭكى ئۆزى شۇ ھەسەن بەسرى رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى سورۇنىدا ئەسلى ئاتا ئىبن ۋائىل، ۋاسىلمۇ، ۋائىلمۇ، ئاش ئادەمنىڭ ئۆزى ھەسەن بەسرى رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى بىر شاگىرتلىرى ئىكەن. شۇ شاگىرتلىرىنىڭكى قاتارىدا دەرس ئاڭلاپ يۈرىدىكەن. دەرس ئاڭلاپ بىر كۈنى ئاندىن كېيىن بۇ تەقدىر توغرىلىق گەپ قىلغاندىكىن، بۇ توغرا بولمىغان. شۇنىڭ بىلەن شۇ ۋاقىت ئۆزىدە ھەسەن بەسرى رەھمەتۇللاھى ئەلەيھ، «فاعتزل عنا» دەپ، «سەن بىزنىڭكى ما سورۇنىمىز بىتەرەپ بول، مەن ئەزىلىپ يوقال» دەيدىكەن. شۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى خاتا شۇ. ھەر قانداق نەرسە-كېرەكنى ئۆزى ۋەھىيگە تايانماي، ۋەھىيگە ئاساسلانماي، قۇرئان ھەدىسكە ئاساسلانماي، ئۇنى ئەقىلنى ئاساس قىلىمىز. ئەقلىمىزنىڭكى ئۆزىگە مۇۋاپىق كەلگەن بولسا، بىز بۇنى قوبۇل قىلىمىز، ھەسەن دەيمىز، ئۇ ياخشى بولىدۇ. ئەگەر ئەقلىمىزنىڭكى ئۆزى قوبۇل قىلمىسا، ئۇ چاغىمىزدا بۇنىڭكى ھەممىسى گۇناھ، مەسىيەت، ھارام دېگەن نەرسىنىڭ ئۆزى، سەت دېگەن نەرسىنىڭ ئۆزى مۇشۇ چىقىدۇ دېگەن مۇشۇ پىكىرنى ئاساس قىلىپ، ئاندىن كېيىن بۇ مۇئتەزىلىلەرنىڭ ئاجايىپ جىق نېمىلىرى بار. ناھايىتى بۇ جىق بىر گەپ. بۇنىڭدا شۇ ھەر كىتابلار بار يېزىلغان، بۇنىڭ رەددىيە بېرىلگەن، ئۇ نېمە قىلغان. مانا مۇشۇنداق پىرقىلارنىڭ ئۆزىچۇ چىقىدىغان گەپ. يەنى ھازىرقى ئەقلانىيەتچىلىك. بۇ ھەر قانداق نەرسە بىزنىڭ ئەقلىمىزگە قارىتا مۇشۇنداق تەپسىر قىلىمىز قۇرئاننى ياكى ھەدىسنى ياكى دىننى مۇشۇنداق چۈشىنىمىز دەيدۇ. چۈشىنىش ئارقىلىق مۇشۇنداق قىلىمىز دەيدىغان مۇشۇنداق بىر پىرقىلارنىڭ ئۆزى نېمە چىقىدىغان گەپ، ۋۇجۇدقا چىقىدىغان گەپ. ئاخىرىغا بېرىپ ئاندىن كېيىن بۇ يەنە ئاللا تائالانى بىر دەيمىز، بىر دەيمىز، مۇشۇنداق قىلىمىز دەپ يەنە باشقا پىرقىلار چىقىپ باتىنىي، شۇنىڭ بىلەن ئىتتىھادۇل ۋۇجۇد دەيدىغان بىر خىل پىرقىچۇ ۋۇجۇد چىقتى. ئۇ ۋۇجۇدنىڭكى ئۆزى نېمە؟ ئىتتىھادۇل ۋۇجۇد دېگەن گەپ. پۈتكۈل دۇنيادىكى مەۋجۇداتنىڭ ھەممىسى بىر. يەنى بۇ نېمە؟ يەنى ئاللا دېسەك، ئاللا بىر. پۈتۈن مەۋجۇداتنىڭ ھەممىسى مەنبەسى بىر بولغاندىكىن ھەممىسى ئاللا دېمەكچى. بۇنىڭكى ئېتىقادىدا مەن دېسەك ئاللا، ئۇمۇ ئاللا، بۇمۇ ئاللا، ئۇمۇ ئاللا دەپ، يەنى بىرلىك دېگەن نېمە مۇشۇ دەپ ئاخىرىدا بېرىپ، ئىسلام دىنىمىزدا ناماز، ئىبادەت، ھەتتاكى ھالال، ھارام دەيدىغان، ئەر-ئايال دەيدىغان نەرسىچۇ يوق دېگەنلىدەك مۇشۇنداق پىرقىلارنىڭ ئۆزى دۇنياغىچۇ كەلگەن. مۇشۇنىڭچۇ كەلگەن. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىر مەزگىلنىڭ ئۆزىدە بىر قانچە خەلىپىنىڭ ئۆزى، مۇئاۋىيە خەلىپىنىڭ ئۆزى، بۇ يەردە ئاندىن كېيىن بۇ، بولۇپمۇ مۇئتەزىلىلەرنىڭ پىكرىگە ئاساسەن، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى، بۇ ئاللانىڭ سۆزى ئەمەس، ياكى سۆزى بولسا بۇ مەخلۇق، مەخلۇق بولغاندىن كېيىن بۇ ئاللانىڭ سۆزى ئەمەس دەيدىغاندەك ئاشۇنداق پىتە-پاسات تارتىپ، نەچچە ئالىمنى تۇتۇپ سولاپ ئۆلتۈرۈپ، بىر قانچە بىر ئىككى، ئۈچ خەلىپىنىڭكى ئۆزى بۇنىڭكى پىكرىنى ئاساس قىلىپ، ئاشۇ ھاكىمىيەت تۇتۇپ، جىق ئادەمنى شۇ ۋەيران قىلىۋاتقان. ئۇنىڭكى خاتا ئىكەنلىكى ئاندىن كېيىن تۈزۈلۈپ، ئۆز جايىغا چۈشۈپ كەلگەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئەھلى سۈننە ۋەل جامائە دەۋاتقان ئاشۇ كاتتا ئالىملىرىمىزنىڭ ئۆزى بۇنىڭ بىلەن مەن ئۆلۈپ كەتسەممۇ مەيلى دەپ، مانا ناھايىتى جىقچۇ كۈرەشچۇ قىلغان. مەيلى سۆز، كىتاب يېزىش، پىكرى ۋە ئۆزى ئەمەلىيەتتىمۇ بۇنىڭغا قارشى ئاشتاقچۇ قىلغان. ئۆلۈپ تۇرسىمۇ. مانا ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇ قولىمىزغا كېلىشىچە مۇشۇنداق ئەھلى سۈننە ۋەل جامائە ئېتىقادىغا ئاساسەن ئۇنداق مۇنداق تۈپتۈز كەلگىنى يوق. بۇنىڭ تۈپتۈز كەلگىنى يوق. بۇ تارىختىن بۇيان تېخى ئۇنداق توختاپ قالغىنى يوق. تارىختىن بۇيان بىزنىڭكى ئېتىقادىي مۇشۇ مەسىلىمىزگە ھەر تەرەپتىن ئوخشىمىغان بىر شەكىلدە مەن مۇسۇلمان دەۋاتقان كىشىلەرنىڭ ئىچىدىن ھەم بىزنىڭكى ئەشەددىي دۈشمىنىمىز بولغان خارىجىي دۈشمەنلىرىمىزدىن ئاجايىپ جىق شۇ پىكىرلەر، مانا ئاجايىپ جىق نېمىلەر، سۇيىقەستلەرنىڭ ئۆزى مانا بۇ بولۇپچۇ كەلگەن. ھەر خىل شەكىلدە. ھەر خىل شەكىلدە. ئەمدى بۇ يەردە شۇنىڭكى ئېتىقادى ئاشۇنداق دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ جان ئۆزىدە بۇنى چەپ دەپ نېمە قىلىدۇ؟ ئېتىقادچۇ قىلىدۇ. ئېتىقاد قىلغاندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزىدە بۇ تەۋھىد دېگەن مۇشۇ بولىدۇ. ئاللا دېگەن ئۇ كۆردى، ئاڭلىدى دېسە، قالغان مەخلۇقنىڭ ئۆزى كۆرۈۋاتسا، ئاڭلاۋاتسا، ئۇ تەۋھىد بولامدۇ؟ دەپ، شۇڭا تەۋھىدنىڭكى ئاشۇ يەردە چىقىرىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىكى ئاشۇ بىر خاتا پەلسەپىنىڭ ئۆزىنى ئوتتۇرىغا قويۇۋېلىپ، ئاندىن كېيىن قالغان ئاشۇ ھەممىنى ئىنكارچى قىلغان گەپ. ھەممىنى نېمە قىلغان گەپ؟ ئىنكار قىلغان گەپ. شۇڭا ئىمام بۇخارىي بۇ يەردە كىتابۇت تەۋھىد دېگىنى، يەنى تەۋھىد دېگەن نېمە؟ تەۋھىد دېگەن نېمە؟ سېنىڭكى قۇرئانغا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاساسلانمىغان بۇنداق تەۋھىد ئېتىقادىڭ بۇ توغرىمۇ؟ بۇ نېمە توغرىمۇ؟ ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئىمام بۇخارىي بۇ يەردە ھەر بىر ئاللا تائالانىڭكى سۈپەتلىرى ۋە ئاللا تائالانىڭكى قىلىقلىرى دېگەندەك مۇشۇنى ئىسپاتلايدىغان ۋە ئايەت ۋە ھەدىسنىڭ ئۆزى نېمە قىلدى بۇ يەردە؟ ئۇنىڭ ئۈچۈن كەلتۈردى. بۇ يەردە كەلتۈردى. ئەمدى بۇ يەردە بولمىسا تەۋھىد دېگەن گەپنىڭ ئۆزى، چۈنكى ئىسلام دىنىمىزدا ئىماننىڭكى ئاساس مەركەز نېمە؟ ئاللا. ھەر قانداق ئەمەلنىڭكى ئۆزى شۇ ئىمان بولسۇن، نېمە بولسۇن، ئۇنىڭكى تۈپ ئاساسى، نۇقتىسى ئاللا. شۇ ئاللاغا بولغان چۈشەنچە توغرا بولمىسا، چۈش بولمىسا، قالغان نەرسىنىڭ ھەممىسى نېمە؟ توغرا بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا بۇنىڭكى ئاساسى بولۇپمۇ، بۇرۇنقى كاپىرلىق دەۋرىدىمۇ ھەم ئىسلام دىنىنىڭكى كەلگەندىن كېيىنكى ئاساس مەسىلە بۇ مەسىلىدە بولغاندىكىن، شۇڭا تەۋھىد توغرىلىق جىق گەپنى ئاغزىغا ئېلىپ دېيىشتىكى سەۋەبچۇ شۇ. مەسىلەن، ئىسلام دىنى بارلىققا كېلىشىنى ھازىر ھەممىمىز بىلىمىز. ئۇ نېمە دەيدۇ ئۇلار؟ مانا ئۇلار ئىسلام دىنى بارلىققا كېلىشىنىڭ ئالدىدا خىرىستىيان، يەھۇدىي دېسەك، ئۇلارنىڭ ئۆزى مانا ۋە ئىلاھ ياھۇ دېگەن بولسىمۇ، لېكىن ئۇلارنىڭكى ئېتىقادىدا شىرك ئېتىقادچۇ كىرگەن. مەسىلەن، ئىسا ئەلەيھىسسالام ئاللانىڭ ئوغلى ياكى ئاللا ياكى ئۈچ بىرلىشىپ مېنى ئاللانى تەشكىللەندۈرىدۇ، شەكىللەندۈرىدۇ. ئاللانىڭ خوتۇنى بار، بالىسى بار دېگەندەك مۇشرىك. شۇنداق بۇلارنىڭكى ئىبادەتخانىسى ۋە چېركاۋلارغا كىرىپ باقساق، بۇلارنىڭكى ھەممىسى ئاشۇلارنىڭكى سۈرەتلىرى بىلەن نېمە قىلىنغان، نەقىشلەپ ئاشۇنداق بېزەلگەن، ئاشۇنداق شۇ نېمىنى چېركاۋنىڭ ئىچىگە كىرىۋاتىمىز. بۇ نېمە ئۇ؟ ئاشۇنىڭ ئىبادەت قىلدى ئەمدى. ئاشۇ يەرگە ئاپىرىپ، كىرىشتە ئەكىرىپ، ئاشۇ ئىسا ئەلەيھىسسالامنى دېسە، مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئىسانى مۇنداق قىلىپ تۇرغان، يا ئىسا ئەلەيھىسسالام قاۋۇن بىر نەرسە تۇتۇپ تۇرغان، ئاشۇنىڭغا ئىبادەت قىلغان. بۇ نېمە ئۇ؟ ماھىيەتتە شىرك. شۇنىڭدەك مانا يەھۇدىيلارنىڭ ئۆزىمۇ، بۇ نېمە؟ شىرك. ئۇلار شىرك كەلتۈرۈپ، يەنى ئۇزەير ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنى ئاللانىڭكى بەندىسى، نېمىسى، ئوغلى دەپ، ئاللا تائالانىڭ ئۆزىگە لايىق بولمىغان ھەر خىل سۈپەت بىلەن، مانا ئۆزىنىڭكى كۆڭلىگە تارتقان ئاشۇنداق بىر نەرسىنى سۈپەتلەپ، ھاقارەتلەپ، ئىلاھقا لايىق بولمىغان سۈپەتلەرنى نېمە قىلىق ئۇلار؟ مانا مۇشۇنداقچۇ ئىشنى قىلغىلىق. بۇنىڭكى ئېتىقادى شۇنداق ناچار بولغاندىكىن، ئاساس بۇزۇق بولغاندىكىن، بۇنىڭكى قىلىۋاتقان ئىشلىرىنىڭكى ھەممىسى نېمە؟ مانا دۇنياغا بىر بۇزۇقلۇق، بىر بالايىئاپەت ۋە بىر مۇسىبەتنى شۇ ئېلىپ كېلىۋاتىدۇ. ھېچقانداق يەردە يەھۇدىي زادى كىچىككىنە باش كۆتۈرۈپ قالغان يەردە شۇ ۋاقىت دەۋرىنىڭ ئۆزىدە دۇنيادا خاتىرجەملىك بولمىغان. خاتىرجەملىك ئۈچۈن بولمىغان. ئەمما ھاكىمىيەت تۆپىسىگە كىشىلەر بىر ئابرۇي ياكى كۈچ قۇدرەت بولۇپ قالغان يەردە ھەممە يەردە شۇ دۈشمەنلىك شۇ بار. بۇ نەدىن كەلدى؟ ئۇلارنىڭكى ئاشۇ خاتا بولغان تەۋراتتىكى ئېتىقاد دەپ ئۆزگىرىپ كەتكەن تەۋراتنىڭ ئېتىقادىنىڭ ئۆزىگە ئاساسلىنىپ نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ مانا بۈيۈك ئىسرائىل ۋە ھاكازا دەپ، مانا ئاشۇ، نېمىنىڭكى، سۇلايماننىڭكى ئاشۇ مەبەدىسى بار، ئاشۇ يەردە قويغان سۇلايماننىڭكى، داۋۇتنىڭكى نېمىسى ئاشۇ يەردە قىلىمىز بىز دەپ، مانا ئاشۇنداق قىلىش ئارقىلىق تەئەسسۇپ ۋە ئىرقچىلىقتىن ئىبارەت بولغان ئاشۇنداق بىر ئېتىقادنىڭ ئۆزىگە قۇرۇلغان بولغاندىكىن، كۈندە بىر قېتىم بىر ئادەمگە ئەسقىل قىلىۋالمىسا، يا ئۆلتۈرۈپ، ياكى ئۇنى قىيناپ، ياكى قىلىۋالمىسا، قەتئىي بۇلىنىڭكى كەچ بولمايدۇ. بىز ھازىر كۆرۈۋاتىمىز يەنە. مۇنداق. ئەمدى شۇ ئېتىقاد بەك مۇھىم بولغاندىكىن، شۇڭا بۇ يەردە كىتابۇت تەۋھىد دەپ ئىمام بۇخارىينىڭكى مېنىڭ مۇشۇنداق كەلتۈرۈشى نېمە ئۇ؟ شۇ. ئەمدى بۇ تەۋھىد دېگەن گەپ، مانا ھازىر بىز دېگەندەك، مانا ئاللا تائالانىڭكى، بىزنىڭكى ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن نېمە بولىدۇ بۇ؟ بۇ تەۋھىدنىڭكى كەلىمىسى بولىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ بىز ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا، مەن ئاللانىڭكى بىر ۋە بار ئىكەنلىككە، ئاللادىن باشقا ھېچقانداق بىر، يەنى، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا. مانا ئاللادىن باشقا دېگەنكىن، ئاللادىن باشقا. ئاللادىن باشقا ھەر قانداق مەيلى، قانداق بىر ئىلاھ بولسۇن، ئۇ ئىلاھنىڭ ئۆزى يوق. بۇ نېمە؟ يەنى تەۋھىدنىڭكى ئاساسىي ئىمان نېمىسى؟ بىرسى ئىسپات، يەنە بىرسى نېمە؟ نەپى دەيدۇ. بۇ نېمە؟ بۇ ئاساس تەۋھىدنىڭكى. ئۇنداق بولغاندىكىن ئىسپات دېگىنىمىز ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ئاللا قۇرئانى كەرىمدە ئۆزىنى سۈپەتلىگەن. مانا ھەر بىر ئايەتتە دېگەندەك ئۆزىنىڭكى بىر سۈپىتى بار. ئاللا ئاخىرى شۇنداق نېمە قىلىدۇ؟ غەپۇر، رەھىم، كەرىمۇن، ئەزىمۇن دەپ ئاشۇنداق توختايدۇ. شۇنىڭدەك بۇنداق بىر سۈپەت بىلەن سۈپەتلىگەن بولسا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ سەھىھ ھەدىسىدە بۇنى سۈپەتلىگەن بولسا، بىز شۇنداق بار دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. مانا نەپى لا ئىلاھە دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بولدى بۇ يەردە؟ نەپى بولۇپ، بۇ ئاللا تائالانىڭكى ئۆزىگە لايىق بولمىغان بارلىق سۈپەتلەردىن ئاللا نېمە؟ مۇنەززەھ. شۇڭا سۇبھاناللا بەك نېمە ئۇ؟ كاتتا نېمە؟ زىكىر. زىكىر بولغاندىن كېيىن بۇنىڭدىن پۈتۈنلەي ئۇنى نەپى قىلىپ، رەسمىي ئۇنىڭدىن خالىس بولغان، مانا ئاللا قۇرئانى كەرىمدە ئۆزى سۈپەتلىگەن، ئۇنىڭدىن باشقا بارلىق نەرسە ئۆزى يوق بۇ ئاللادا. ھەممە نەرسە كاتتا، ئۇلۇغ، ئەڭ يۈكسەك، ئەڭ كاتتىسى، ئۇلۇغى دەپ ئېتىقاد قىلىپ، بۇنىڭكى نېمىسى بولغان، ھەر قانداق ئەيىب، نۇقسان، كەمسىتىدىغان سەت مۇنداق بىر قىلىقنىڭ ئۆزى ئاللاچۇ پاكىز دەپ نېمە قىلىش بولىدۇ؟ ئېتىقادچۇ قىلىش بولىدۇ. مانا بۇ رەسمىي شاھادەتنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ تەۋھىدنىڭكى ماھىيىتىچۇ، مانا بۇنىڭدىن نېمە ئۇ؟ ئىبارەت. ھەم بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى ئۇ چاغىمىزدا، بۇنىڭكى دەلىلىنىڭ ئۆزى قانداق؟ ئەمدى بۇ ناھايىتى جىق بىر تالاش-تارتىش مەسىلىنىڭ ئۆزى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. مانا تارىختىن بۇيان ئۆتكەن ئاشۇنداق ئازغۇن پىكىرلارنىڭ ئۆزىگە، مانا خاتا كەتكەن پىرقىلارنىڭ ئۆزىگە ھەرگىز نېمە قىلمايمىز؟ ئېتىقادچىلىق قىلمايمىز. ئۇ ئاللىماقاچان قالىدۇ. ئەمما ئۇ يەر، بۇ يەردە چىقىپ قالىدۇ. ئۇ بار. ھازىر كۈنىمىزگە كەلگۈچىلىك. شۇڭا ئىمام بۇخارىينىڭكى ئۆزى بۇ يەردە بۇ گەپنى قويۇشنىڭ ئۆزى كىتابۇت تەۋھىد دەپ قويۇشلۇق ئۆزى سەۋەبىچۇ، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت ئەمدى. بۇ يەردە جەھم ئىبنى سەفۋان دېگەن ئادەمنىڭ ئۆزى تارىخىي ھىجرىينىڭكى 132-يىلى ئۆلتۈرۈپتىكەن. ئۆلتۈرۈپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇ خۇراسان، ئاشۇ ئىران تەرەپتىكى، ئاشۇ يەردىكى بولغان بىر ۋالىي باركەن، مەن ئەمدى سىلەر قۇربانلىقنى مۇنداق قىلىسىلەر، مەن ئاپىرىپ ئاشۇ جەھل ئىبنى سەفۋاننى مەن مۇشۇنداق قۇربانلىق قىلىمەن، بۆگۈن كېسىپتىكەن. ئاشۇنداق قىپتىكەن. يەنى شۇنداق قىلسىمۇ، بۇنىڭكى تەسىرى شۇ ۋاقىتتا ناھايىتى جىق بولۇپ كېتىدىكەن. بۇ ھەيران قالارلىق ئىش. قۇرئانى كەرىم قولىدا تۇرۇپ، مۇشۇنى ئوقۇپ تۇرۇپ، قۇرئانى كەرىمنىڭكى مانا ئاللانىڭ سۈپەتلىرى قۇرئانى كەرىمدە، مانا ھەر بىر ئايەتتە ئاز دېگەندە يا بىر ئىككى ئايەتتە، بۇ ئاساسەن ئايەت يوق ئاللانىڭ سۈپىتى دېمەيدىغان. مۇشۇنداق تۇرۇپ، مۇشۇ ئادەمنىڭكى مۇشۇنداق ئېزىپ كېتىشىنىڭ ئۆزى ئاجايىپ بىر ئىش. چۈنكى ھىدايەت كىمنىڭ قولىدا؟ ئاللانىڭ قولىدا. ھازىر دۇنيادا دەيلى، ئاساسىي پىرقىنىڭ ئۆزى، مانا، قۇرئانى كەرىم ئەرەبچە. مۇشۇ پىرقىلارنىڭ ئۆزى ئاساسەن مۇشۇ ئەرەب دۇنياسىدىن چىقىدۇ. ئەرەب دۇنياسىنىڭ ئىچىدىكى بولۇپمۇ مۇشۇ ئىراقتىن، مۇشۇ ھازىرقى ئىران تەۋەسىدىن مۇشۇ يەردىن چىقىپتىكەن. ئاساسىي پىرقىنىڭ ئۆزى. ھەممىسى قۇرئان ئوقۇيدۇ. قۇرئان ئوقۇپ تۇرۇپ، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئاشۇ يەردە كۆرۈۋاتىمىز يا ئۇ. مەسىلەن، دۇرۇزنى دېگەن ئاشۇ پىرقىلارنىڭكى ئۆزىنى. ئاشۇ بۇ مەن مۇسۇلمان دەپ بىلەمدى بۇلار. بۇ نەگە ئۇنداق بۇ ئەرەبچە بىلىدۇ ئۆزىنىڭ تىلى تۇرۇپ. يەنى دېمەك، بۇ ھىدايەت دېگەن ئاجايىپ نېمە ئۇ مۇھىمچۇ نەرسە. ئەمدى بۇ يەردە ھېلىقى جەھم دېگەن ئادەمنىڭ ئۆزى ئۇرۇشتا ئۆلتۈرۈلدى دەپتۇ، بەلكى ئەسىرگە ئېلىنغان دېگەنلىرىمۇ باركەن. ئۇ چاغدا نەسر ئىبنى سەييار دېگەن ئادەمنىڭكى ئۆزى ئۇنى ئۆلتۈردى دېگەن ئۇنداقمۇ باركەن، يا بىر قانچە كۆز قاراشچۇ باركەن. ھەتتا ئۆلتۈرگەن ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭ ئۆزىنى، سەن، مەن سېنى ئۆلتۈرمەيتتىم، سېنى ئۆلتۈرۈشكە لايىق مانا شۇ پەسسەن دەپ، ئاشۇنداق بىكار قىلىشىم، كۈچۈمنى قىلسام بولمايدۇ دەپ، سەن ئۇنىڭغا لايىق ئەمەس دەپ، ئاشۇنداق ئۆلتۈرۈۋاتقان ئىشچۇ باركەن ئەمدى. سەللەم، يەنى سۈللەم دېگەن ئادەمنىڭ ئۆزى، سۈللەم ئەھۋەز دېگەن ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداقچۇ، ئاشۇنداق دەپتىكەن. يەنى ئۇنىڭ ئاقىۋىتى شۇنداقچۇ بولۇقلۇق. بولمىسا ئۇلارنىڭكىنى بىز بىر مەزگىل ئاشۇنداق پېخىللىق، ھازىرقى دۇنيادىكىدەك، ۋاي، بىز قۇرئانغا ئېسىلىمىز، ھەدىسنى ئوقۇيمىز دېگەن بىر مەزگىل ئېشىپ باققان بىلەن، بۇ كەلكۈنسىدەك شامالدەك بىر نەرسە، ئەخلەت. ئەخلەت نېمە قىلىدۇ؟ بىر مەزگىل ماقۇل تاپىدۇ، كۆزىمىز كۆرىدۇ، ئۇندىن يوقاپ كېتىدۇ. قۇرئانى كەرىمدە ئاللا تائالا دېگەندەك. بابۇ ما جاء في دعاء النبي صلى الله عليه وسلم أمته. إلى توحيد الله تبارك وتعالى. مانا بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، كەلدى ئۇ نەرسە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋەت قىلىش ھەققىدە، ئۆزىنىڭكى ئۈممىتىنى ئاللا تابارەك ۋە تائالانى تەۋھىد دەپ بىلىشكىچۇ، مانا دەۋەت قىلىش ھەققىدە نېمە قىلىمىز؟ بۇ بابتا توختىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى دەۋىتىدە ئۆزىنىڭكى ئۈممىتىنى نېمىگە دەۋەت قىلغان؟ نېمىگە دەۋەت قىلغان؟ مانا بۇ يەردە دەيدۇ ئىمام بۇخارىي، تەۋھىدكىچۇ دەۋەت قىلغان. تەۋھىد دېگەن نېمە؟ مانا ئايەت دېگىنىمىزدەك، تەۋھىد دېگەن گەپ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەد رەسۇلۇللا دېگەن مۇشتاق نېمە بولىدۇ؟ گەپ بولدىكى، ئاللا تائالا يالغۇز نېمە؟ بىر. ئەمدى بىز بىر دېيىشىمىزدە، بىز بىر دېيىشىمىزدە، مانا ئازغۇن پىكرى بولغان، ۋاۋ جەھمىيە ۋە مۇرجىئە دەۋاتقان، ئاۋۇ مۇئتەزىلە دەۋاتقان پىرقىلاردەكچۇ ئەمەس. بىزنىڭكى ئاللا تائالا قۇرئانى كەرىم ئۆزىنى سۈپەتلىدى. سۈپەتلىگەن ۋاقىتتا ئۆزىنىچۇ ئاتىدى. يا ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە يەنە ئاللا تائالانىڭ بىر قانچە نېمە، ۋەلىللاھىل ئەسمائۇل ھۇسنا فەدئۇ بىھا. ئاللا تائالانىڭ بىر قانچە نېمىلىرى بار، ئىسىملىرى بار. ئىسىملىرى بار، قايسىلار دۇئا قىلىپ قىچىرساڭلار، ئەييەمە تەدئۇ فەلەھۇل ئەسمائۇل ھۇسنا. قانداق قىچىرساڭلار، ئاللانى ئاللا دەپ قىچىرامسىلەر يا راھمان دەپ قىچىرام، ئوخشاش بولىدۇ دېگەن مەزمۇنچۇ ئايەت بار بىر قانچە. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ئاشۇنداق دېگەندىكىن، ئاللا تائالانىڭكى ئۆزى زاتىنىڭكى ئۆزى بىر بولسىمۇ، لېكىن ئۇ زاتنىڭكى ما قىلىش ئېتىبارى بىلەن، سۈپەت ئېتىبارى بىلەن، چۈنكى پۈتۈن دۇنيادىكى، پۈتۈن مەۋجۇداتتىكى نەرسە-كېرەكنىڭكى ھەممىنى ئويلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاش ئويلىغان ئاش قىلىقنىڭ ئۆزى نېمە ئۇ؟ شۇ بىر كۈچنىڭكى مەھسۇلى. شۇ كۈچنىڭ ئۆزى يوق يەردە چىقارغان، چىققان بىر نېمە ئۇ؟ مەھسۇلات. بىر خىل نېمە ئۇ؟ قىلىق. قىلىق بولغاندىن كېيىن ھەر خىل شەكىلدىكى مەۋجۇدات نەرسىچۇ بار. بۇنى قارىتا شۇنىڭغا لايىق بولغان بىر نېمە قىلىش كېرەك؟ بىر ئىسىم بولۇش كېرەك. شۇ ئېتىبار بىلەن شۇ ئاللا تائالانىڭكى ئاش تەرىپى بىلەن شۇڭا راھمان، رەھىم، غاپۇر، رەھىم، ئەزىز دېگەندەك مانا 99 سۈپەت ياكى ئۇنىڭدىن جىق ياكى ئۇنىڭدىن ئاز مۇشۇنداق سۈپەتلەر بىلەن نېمە قىلىدىغان گەپ؟ سۈپەتلەيدىغان گەپ. بۇ قۇرئانى كەرىم ئاشۇنداق دېدى. لېكىن ئۇ ئاللا تائالانىڭكى بۇ سۈپەتلىرىنىڭ ئۆزى مۇتلەق ھالەتتە ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە پۈتۈن دۇنيادىكى مەۋجۇداتلارنىڭكى ئەڭ يۇقىرىچۇ بولغان بولىدۇ. ھېچقانداق تەرەپتىن ئوخشىمايدۇ. ئۇ زاتنىڭكى شۇ سۈپەتلەر مۇتتەسىپ بولۇشى مۇتلەق بولغان ھالەتتە ئەڭ ئۈستۈن، ئەڭ گۈزەل، شەرتسىز مۇشۇنداق نېمە ئۇ؟ سۈپەتلەر مۇتتەسىپ. ئەمما قالغان مەخلۇقاتلارنىڭ ئۆزى ئۇنىڭدا مەسىلەن ئاڭلايدۇ، كۆرىدۇ، بىلىدۇ دېسىمۇ، بۇلارنىڭكى بىلىش ۋە كۆرۈش، ئاڭلاش ۋە ئۇقۇش، ئۇنىڭكى ئىشلىرى نېمە؟ ئاللا تائالانىڭكى بۇنىڭغا قارىغان ۋاقىتتا مەۋجۇداتقا قاراپ باقساق، بۇنىڭغا قارىغان ۋاقىتتا نېمە؟ ئۇنىڭدىن ناقىس. نېمە ئۇ؟ نەچچەسى نېمە؟ كام. چۈنكى نېمىشقا؟ ئىنساننىڭكى ئاڭلايدۇ دېسەك، يەنى ئۇ ئاڭلىشى شەرتلىك. شۇنداقمۇ شەرتلىك. ئۇ پۈتۈن نەرسىلەرنى ھەممىنى ئاڭلاپ كەتمەيدۇ. ئۇ ئاڭلايدىغان نەرسە پەۋقۇلئاددە يىراق بولماسلىقى كېرەك، پەۋقۇلئاددە يېقىن بولماسلىقى كېرەك. يەنى ئۇ ئادەمنىڭ قۇلىقى ساق بولۇشى كېرەك. ئاندىن كېيىن نېمە قىلالايدىغان، ئاڭلايدىغان گەپ. كۆرۈشمۇ شۇ. كۆرىدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى مانا ماددا بولۇشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن پەردە بولماسلىقى كېرەك. ئۇ ئادەم بىلەن بۇ ئادەمنىڭكى ئارىلىقىدا نېمە بولما، ئۇ نەرسە بۇ ئادەمنىڭ ئارىلىقى يىراقچۇ بولماسلىقى كېرەك. ئاندىن كېيىن بۇ كۆزنىڭ ئۆزى شۇنداق نەرسە كۆرەلەيدۇ. بۇنىڭدىن باشقا نەرسىنى قىلالمايدۇ، كۆرەلمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا بۇنىڭدىن نېمە؟ مۇنەززەھ. ئاللانىڭكى كۆرۈشى ۋە ئاڭلىشى ۋە ئۇقۇشى ۋە بىلىشنىڭ ئۆزى مۇتلەق شەرتلىك شۇ لايىق شەرتكە نېمە ئەمەس، شەرتكە مۇئەللەقچۇ ئەمەس. شەرتكە باغلىق ئەمەس. ئاللا تائالا مۇتلەق بىلىدۇ. ئۇ زاتنىڭ ئۆزى ماكان، زامان، ۋاقىت دەيدىغان كېلىدىغان ئىشچۇ يوق. ئۇنىڭدا پەردە ياكى ما زاتنىڭكى مانداق دەيدىغان ئۇنداق بىر نەرسە ئاللاغىچۇ كەتمەيدۇ. نېمە كەتمەيدۇ؟ ئۇنداق بىر نەرسە كەتمەيدۇ. كەتمىگەندىكىن قۇرئانى كەرىمدە ئاشۇنداق سۈپەتلىگەن سۈپەتنىڭ ئۆزى، شۇڭا ئۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئەسمائۇل ھۇسنا. ئاللا تائالانىڭ ئەڭ گۈزەل نېمە؟ ئىسىملىرى دېگەن گەپنىڭ ئۆزىچۇ، مانا مۇشۇنىڭچۇ ئىبارەت. ئەمما بىزنىڭكى بەزى تەرەپتىن ئاشتاق، مانا بىزمۇ ئاڭلايمىز، كۆرىمىز، نېمە قىلىمىز، ۋە ھاكازا. بۇ سۈپەت بولسىمۇ، بىزنىڭكى سۈپەتلىرىمىز ئۆزى نېمە؟ ناقىس. نېمە ئۇ؟ ئىنساننىڭكى ھەرقانچە بولۇپ كەتسىمۇ، بىر كۆز كۆرىدىغان، ئاڭلايدىغان نەرسە كەمتۈك. كەمتۈك بولغاندىكىن، ئەڭ تۆۋەن بولغاندىكىن، بۇ ئاللا بىلەن كۆرۈش ۋە نېمىسى ئۇ يەردە ھەرگىز بۇنى نېمە قىلغان شېرىكچۇ بولۇپ قالمايدۇ. ئۇنى بىز مۇتلەق دەيمىز، بۇ ئىنساننىڭ نېمىسى شۇ بۇ. مانا بىزنىڭكى ئېتىقادىمىز مۇشۇنىڭدىن بولغان نېمە ئۇ؟ ئىبارەت. يەنى ئاللا تائالا جەزمەن بىردۇر ۋە ئاللا تائالانىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ سەھىھ ھەدىسىنىڭ ئۆزىدە سۈپەتلىگەن سۈپەت بىلەن مۇتتەسىپتۇر. شۇنداق قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ئۆزىنى نېمە دەپ ئاتىدى ئىسىم بىلەن ئاللادىن باشقا؟ ئۇنىڭكى ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپ ئاتىدى. ئۇنداق بولغاندا ئاللا تائالا شۇ ئىسىم بىلەن ئاتىلىدۇ. بىز شۇ ئىسىم، شۇ سۈپەتنىڭ قايسى بىلەن بىز دۇئا قىلىپ، ئۇنى ئىبادەت قىلىپ، چاقىرىپ، ئاشتاق قىلساق، ئۇ نېمە؟ مەقبۇل ھەم بۇ نېمە؟ ئىبادەتچۇ دەيمىز. مانا بۇ تەۋھىدنىڭكى مەنىسى نېمە؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئۈممەتنىڭكى ئۆزىنى قىچىغان تەۋھىدنىڭ ئۆزىچۇ، مانا مۇشۇ. نېمە ئۇ؟ مۇشۇ. مانا 23 يىل مۇددەتنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىم مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشتى. چۈشكەندىن كېيىن ھەر بىر ئايەت دېگەندەك، ئايەت دېگىنىمىزدەك، مانا ھەر بىر ئايەت، پۈتۈن ئايەتنىڭ ھەممىسى دېگۈدەك، يەنى 100% ئەمەس، يەنى ئاساس ئايەتنىڭ ھەر بىرسى دېگەندەك ئاللانىڭ بىر سۈپىتىچۇ بار. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ رەسمىي ئاللانىڭ سۈپىتى ناھايىتى مۇھىم دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ ئېتىباردا بۇ سۈپەتنىڭ ئۆزى، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇھەممەد ئەلەيھىسسالامغا مانا ئۇقتۇردى، چۈشۈردى. بۇنى ئاندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۈممىتىنى، ئۆزىنىڭكى چۈشەنچىسى، قۇرئاننى ئاساس قىلغان شۇ چۈشەنچىسى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق بۇنى نېمە قىلدى؟ چۈشەندۈرۈپ ئېلىپ ماڭدى. مانا ئۆزىنىڭكى ئۈممىتىنى مۇشۇنىڭغا نېمە قىلدى؟ چاقىردى. نېمە قىلدى؟ ئۇنىڭ بىرىنچى بولۇپ شىرككە قارشى تۇردى. شىرك. شىرك دېگەن نېمە؟ ئاللادىن باشقا يەنە بىر ئىلاھ بار. شۇنىڭغا ئوخشاش قىلالايدۇ يا قىلغىنى قىلالايدۇ دەيدىغان نېمە ئىدى ئۇ؟ ئېتىقادتى. مانا شۇنىڭ ئۆزىدە ئەڭ ئاساس شىرك يولىغا ئېتىقاد قىلغان نەرسە شۇ ئىدى. نېمە قىلدى؟ شۇنىڭغا ئېتىقاد قىلدى. يەنى مۇشرىك، مۇشرىك داچە كېلىپ شۇ كۈرەشنىڭ ئۆزىمۇ مەككە مۇشرىك بىلەن شۇ بولغان ئۇرۇش، كۈرەش. ئۇنىڭدىن باشقا، مانا ئېتىقاد تەرەپتىن بىر ئەھلى كىتاب دەپ ئاتالغان بولسىمۇ، يەھۇدىي خىرىستىيانلار ئۆزى بۇنىڭكى ئېتىقادىغا خاس خاتا ئىكەنلىكىنى ئىسپاتلاشتىن قۇرئانى كەرىم بىر قانچە ئايەت ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىمۇ بۇنىڭدا نېمە قىلغان؟ ئۆزى، مانا ئۆزى دېيىش ئارقىلىق بۇنىچۇ چۈشەندۈرگەن. ھەي يەھۇدىيلار، ھەي خىرىستىيانلار، ھەي ئەھلى كىتابلار، ئۇنداق قىلماڭلار، يېنىڭلار، ماڭا ئىمان كەلتۈرۈڭلار دېگەندەك مۇشۇنداق گەپلىرىچۇ بار. ھەم قۇرئانى كەرىمدە ئەينەن مۇشۇنداقچۇ بار. يا ئەھلەل كىتاب دەپ بىر قانچە يەردىچۇ دەيدۇ. يا بەنى ئىسرائىل دەپ قۇرئانى كەرىمدە ناھايىتى جىق يەردىچۇ بار. بۇنىڭ خىتاب قىلىشنىڭ ئۆزى سېنىڭ ئېتىقاد قىلىۋاتقان مۇشۇ ئىشىڭ، قىلىۋاتقان ئىشىڭ ئۆزى نېمە خاتا، بۇنىڭدىن يان. بۇنىڭكى نېمىسى مۇشۇ قۇرئان بولغان مۇشۇ مۇھەممەد ئەلەيھىسسالام دەپ بەرگەن مەسىلە شۇ يانىپكەن دېگەن مەزمۇندىچۇ بولىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ تەۋھىد. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇنى نېمە قىلدى ئۇنى؟ بۇنىڭكى ئۆزىگىچۇ قىچىرتتى. دەۋەت قىلدى. بۇنىڭ ئۈچۈن دەۋەت قىلدى. دەۋەت قىلغاندىن كېيىن، قېنى، دەلىلىڭىز نېمە دېسە، تۆۋەندە، مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، بۇ بابنىڭ ئۆزىدە بەش دانە ھەدىس شۇ كەلتۈردى. ئۇنىڭدىن باشقا تۈگىگەن قەدەر ھەر خىل شەكىلدىكى ئايەت ۋە ھەدىسلەر كەلتۈرۈش ئارقىلىق ئىمام بۇخارىي مانا بۇ تەۋھىدنى ئاساس قىلغان ھالەتتە، مانا جەھمىي، مۇرجىئە، مۇئتەزىل دەيدىغان ئازغۇن پىرقىلارنىڭكى ئۆزىگە ئوخشاش ئۇنداق ئۇلارنىڭ خاتا، خاتا بولغاندىكىن ما توغرا دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، رەددىيەچۇ بېرىدۇ. ھەر بىر بابنى ئايرىم-ئايرىم قويۇپ. بولمىسا بىراقلا دېسە بولىدىغان گەپ. ئۇنداق دېمەي، ھەر بىر ئايەت، مانا ئاشۇ مەزمۇن بولسا، ھەر بىر پىرقىگە بىردىن نېمە بېرىدىغان گەپ، جاۋابچۇ بېرىدىغان گەپ. سېنىڭكى ئەقلى ئاشۇ قۇرئان ھەدىسكە ئومۇميۈزلۈك قارىمىغانلىقى ئۈچۈن بۇلار، ئۆزىنىڭكى پىكرىگە قارىغانلىقى ئۈچۈن، ئۆزىنىڭكى ئاشۇ مېنىڭ ئەقلىم بار دەپ ئاشۇنىڭغا شەيتانىي قىلىقىنى ئاشۇ قارىلىقىچە ئېزىپچۇ كەتكەن. ئەمدى بۇ يەردە تەۋھىد دېگەن گەپنىڭ ئۆزى. ئەسلىدە ئۆلىما ئىسلام دۇنياسى ئىككى خىل دەپ قارايدىكەن. بىرسى تەۋھىد ئامما، يەنە بىرسى تەۋھىد خاسسە دەپ. مۇشۇنداق بۆلىدىكەن. بۇنىڭكى ئاساسى ئازغۇن، ياكى خاتا بولغان بەزى پىرقىلارنىڭ ئۆزى ئوتتا ئاشتاق قويىدىكەن. بۇنىڭدا تەۋھىدى ئامما دېگەن، يەنى ئومۇمىي خەلقنىڭكى ئۆزى، بۇ يەردە ئومۇمىي خەلقنىڭ ئۆزى ئۇنى بىر دەپ ئېتىقاد قىلىش. بۇ بىر دەپ ئېتىقاد قىلىشنىڭ ئۆزىدە لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا، ئەشھەدۇ ئەننە مۇھەممەد رەسۇلۇللا دېسە بولىدۇ. بۇنىڭغا ئاللانىڭكى بار، بىر، يەككە، يېگانە ئىكەنلىكىدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ سۈپەتلەر مۇتتەسىپ بولغانلىقىنى ئىپادىلەيدىغان، ئۇنى بىلدۈرىدىغان دەلىل، نەزەر دەيدۇ ئەرەبچىدە. بۇنىڭغا ئېھتىياجى يوق ئۇلارنىڭكى. ئەمما ئۇنىڭكى يەنە بىر تەرىپى بار، تەۋھىدى نېمە؟ خاسسە دەيدىغان. يەنى خۇسۇسىي، رەسمىي ئوقۇپ، بىر نەرسىنى بىلىپ تەپەككۇر قىلالايدىغان ئۇ ئىلمىي قۇۋۋىتى بار بىر ئادەمنىڭ نېمىسى؟ تەۋھىدى. مانا بۇ تەۋھىدنىڭ ئۆزى رەسمەن ئاللا بار بىر دېيىش ئۈچۈن، شۇ ئاللانىڭ شۇ سۈپەتنىڭكى ئاشتاق بولۇشى ئۈچۈن، شۇنداق ئىسلام دىنىمىزدىكى تەلىماتنىڭكى ھەر بىر دەلىلنىڭ ئۆزىنى، ھەر بىر تەلىماتنىڭ ئۆزى رەسمىي دەلىل ھۆججەتنى ئەكىرىپ، رەسمىي قۇرئان يا ھەدىستىن ياكى ئەقلىي بۇنىڭغا ئوخشاشقان، مانا مۇشۇنداق ئارقىلىق ئېنىق مۇشۇنداق قىلسا بولمايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدىكەن. بەزى نېمىلەر. لېكىن بۇ نېمە ئەمەس دېگەندەك توغرا ئەمەس دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇدا ئارىشنىڭ ھاجىتى يوق. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېچقانداق ۋاقتىمىزدا ئۆزىنىڭكى ھاياتىدا بۇنداق بىر ئارىغىنى ئۈچۈن يوق. ئارىغىنى يوق بولۇپ، كېيىنكى ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئىلىم كالام دەيدىغان بىر پەلسەپە ئىلمى دەپ بىر ئىلىم چىقىدۇ. چىققان ۋاقتىمىزدا بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى بۇنداق نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئىسپاتلاشتا، ئىلمى كالام دەۋاتقان بۇنداق بىر ئىلىمغا ئېھتىياج يوق. نېمىشقا؟ قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھەدىسىدە بۇنداق بىر نەرسە شۇ قىلمىغان. بۇ قانداق دېگەن؟ بىر ئادەم ئۇنى ئاپىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى قىلىپ، «ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللا» دېسىلا، بۇ نېمە دېدى؟ بۇنىڭ دەلىلىڭ نېمە؟ لا ئىلاھە ئىللاللا دەيدىغان ئاللادىن باشقا ئىلاھ يوق. ئاللا بىر، مەۋجۇت، يەككە يېگانە دەيدىغانغا ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر دەيدىغان دەلىلىڭ نېمە دېمىدى. دېمەك، ھەممىسى نېمە قىلدى؟ مانا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دە. مۇشۇنداق دېسەڭ بولدى. ھەم شۇ دەپ كەلسە ئۇنى قوبۇل قىلدى. ھەتتا ئۆزىنىڭ تاغىسىغا كەلسە مۇشۇ گەپنى دەمە. ئاللانىڭ ئالدىغا بېرىپ، مەن ساڭا بارغان ۋاقىتتا مەن ھۆججەت قىلىپ سېنىڭ تەرىپىڭدە تۇرىمەن. سېنىڭ تەرىپىڭدە ھۆججەت قىلىۋالىمەن دېدى. ئۇنىڭدىن باشقا يەنە بىر خالىد ۋەلىد بىر قانچە ئادەم بىر يەرگە بارغاندا بىرسى ئۆلتۈرىمەن دەپ ئۆلتۈرۈۋاتقان، لا ئىلاھە ئىللاللا دەپ ئۆلتۈرۈۋەتتى. سەن بۇنى قانداق دېيەلەيسەن دەيدىغانلىدەك ئاشۇنداق نېمىلەر بار، پەيغەمبەر ھەدىسلىرى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئىمان تەۋھىدنىڭ ئۆزى ئاساسەن دەلىل كەلتۈرمىسىمۇ، ئۇ چاغدا ئومۇمىي خەلقنىڭ ئۆزى مۇشۇنىڭغا ئاراق چۈشەنگەن بولسا، بىز مۇشۇنىڭغا قاراپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىبارچۇ قىلىمىز. ئۇنى ئاپىرىپ، ھەر بىرىنى ئاپىرىپ، ئاي، ئوقۇپ نېمە قىلىشقىچۇ، ئۇنىڭ شۇ مۇكەللەپچۇ ئەمەس. بولسا، ئاشتاق قىلغىنىچۇ ياخشى. ئەمدى ھېچقانداق بىر پىكىر، ھېچقانداق بىر سۇيىقەست، ھېچقانداق بىر مۇشۇنداق زەھەرخەندىلىك بىر نەرسىگە ئۆزى ئۇچراشمىغان، ساپ بىر ھالەتتىكى ئاشۇنداق بىر رايوندا يا بىر مەھەللىدە بىر يەردە بولغان بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭ شۇنداق شۇ بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن نېمە ئىكەن ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، مانا ھەر تەرەپتىن ئىسلام دىنىمىزغا ھەر تەرەپتىن ھۇجۇم قىلىۋاتقان، ئېتىقادى، ئەخلاقى، مانا ئىبادەت، مانا پۈتۈن ئىدىيە پىكرىسىدىن تارتىپ، ئىدېئولوگىيىسىدىن تارتىپ ھەممە تەرەپتىن خىرىسقا ئۇچراۋاتقان بىر دەۋر. بۇ دەۋرنىڭ ئۆزىدە شۇ ئىسلام دىنىمىزنىڭكى ھازىرقى ئېتىقاد مەسىلىسىنىڭ ئۆزىدە بولۇۋاتقان مۇسۇلمانلارغا بولغان زۇلۇم، مۇسۇلمانلارنىڭكى مۇشۇنداق خارلىنىشى، بىر ئىشنى قىلالمايۋاتقان، مەن مۇشۇنىڭ سەۋەبىدىن مەن خېلى ئوبدان، ئوبدان دەۋاتقان ئادەمنى تەۋرىنىپ قېلىشىگە سەۋەبچۇ شۇ. نېمىشقا؟ مانا ھازىرقى دەۋردە ئۇنى ئوخشاتقىلى بولمايدۇ. رەسمىي ھەر قانداق بىر ئادەم ئۆزىنىڭكى ئېتىقادى قانداق ئىكەنلىكىنى قوغداش ئۈچۈن جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ دەلىلنىڭ ئۆزى رەسمىي ئەقلىي ۋە ئۇ تەپەككۇر، شۇنداق قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان مۇشۇ نەرسە تايىنىشى كېرەك، ئاساس قىلىش كېرەك. بولمىسىچۇ، شامالدەك ئېغىپ ئايزىگە مايزىگە، ئۇ يەرگە باسىپ يىقىلىپ، بۇ يەرگە باسىپ بولىدىغان گەپ. بىر دەمنىڭ ئىچىدە كاپىر بولۇپ، بىر دەمدە مۇسۇلمان بولۇپ، يەنە بىر دەمدە بىر نەرسە بولۇپ كېتىدىغان گەپ. بۇ ھازىر دېگەن مۇسۇلمانلارنىڭ ئۆزى، مانا ئېتىقاد ۋە ئەخلاق باش تەرەپتىن، ئاشۇ باياۋاندىكى، چۆل جەزىرىدىكى ئاشۇ بىر دانە نېمە، ئەخلەت، بىر دانە نەرسىگە ئوخشايدۇ. قەيەردە شامال شۇ ئۇچۇرتۇپ ئاپىرىپ ئاشۇنداق قىلىۋاتىدىغان. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئىماننىڭكى ئۆزى ئاجىز بولغاندىكىن، ئاشۇنداق ئۇچۇرتۇپ ئېلىپ كېتىپ بارىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىمكان بولغان قەدەر، كۈچىمىز يەتكەن قەدەر ھەددىدىن زىيادە ئەمەس، ئىلىم كالامنىڭكىدەك. ئىلىم كالامنىڭ ئۆزى ھەددىدىن زىيادە ئاشۇ ئىنچىكىلەپ مەسىلىنىڭ ئۆزىنى، ئىنچىكىلەپ مەسىلىلەرنىڭكى ئۆزىنى بەك ئىنچىكىلەپ كېتىشلىك. ئاشۇ ئېتىقادىي كىتابنى ئالايىتە ئىنچىكىلەپ كېتىپ، ئىنچىكىلىگەنچە بۇ ئىش چىقىپ، ئاندىن كېيىن ئوخشىمىغان پىكىرلەر، پىرقىلار چىقىپ، ئۇنى بۇ، چۈنكى بۇ ئەقلىي نەرسە بولغاندىكىن، ئاللا تائالا بۇ ئادەمنىڭ ئۆزىگە بۇنى كۆرسەتمىگەندىكىن، كۆز كۆرسىغۇ تۆت چارسا يا ئاقكى قىزىلكى دەپ بىلىدىغان گەپ. ئۇ نەرسە بىلمىگەندىكىن، ئۆزى خىيال بويىچە قىلىپ، چېكىدىن ئېشىپ كەتكەن تەرىپى بار. چېكىدىن ئېشىپ كەتكەن تەرىپىگە قاراپ، شۇ ئۆلىمالىرىمىز ئۆزى بۇنىڭغا قاراپ، بەزى ئۆلىمالىرىمىز ئىلىم كالامنى ئوقۇشقا بولمايدۇ. بولۇپمۇ مەنتىق ۋە پەلسەپىنى ئوقۇشقا بولمايدۇ، دەپ ئۆزىنىڭكى ئالدىدا كۆرگەن نەرسىگە قاراپ مۇشۇنداقچۇ نېمە قىلدى ئۇنىڭغا، مۇشۇنداقچۇ دېيىشلىك. شۇڭا پەتىۋا بېرىشلىك. شۇڭا بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى، مانا بەزى ئادەملەرنىڭ ئۆزى مۇشۇنداق، مۇنداق ھېلىقى ئارىستاتانىسنىڭ پەلسەپىسى بىر ئىش قىلىدىكەن، ئانداق قىلىدىكەن، مۇنداق قىلىدىكەن، بىز قۇرئان يەتتى، توغرا، بىزنىڭكى نېمىمىز قۇرئان يەتتى دەيدىز. ئۇنىڭ ھېچقانداق يوق. لېكىن سىرتتىن كېلىۋاتقان خىرىسنىڭ ئۆزى، ئۇنى بىلىش ئارقىلىق بىز ئەقلىي دۇنيا بولغاندىكىن مەنتىق، شۇ مەنتىقىي دۇنيا، شۇ ئارقىلىق ئۆزىنىڭكى نېمىسى بىلەن ئاشتاق نېمە قىلىمىز، ئۇنىڭدىن پايدىلىنىپ ئاشتاق قىلمىساق بولمايدۇ. تارىختىن بۇيان، مانا ئۆتكەن ئالىملىرىمىزنىڭ ئۆزى ئاشتاق قىلىش ئارقىلىق، ۋە قۇرئان ھەدىسى بارسا ئۇنىمايدۇ ئۇلار. ما ئەقلىم بار مېنىڭ دەپ، ئۆزىنىڭ خاتا بىر ئەقىل فورمۇلىسى ئارقىلىق، ئاندىن كېيىن بۇنى ئوتتۇرىغا قويۇپ، ئاندىن كېيىن ھېلىقى مەنتىقتە ئوقۇغان، ھېلى تەسەۋۋۇرات، ھېلى تەتبىقات دېگەن، ئاشۇ نەرسە بىر پروگرامما قويۇۋالىدۇ ئەمدى بىر خىل تۈزۈمنى. مانا قىياسنىڭ نېمىسى بار دەپ ئىككى بىر مۇقەددىمە قويۇۋالغان گەپ باشقا ئاپىرىپ، شۇنى كاللىسى مۇقىم ئورۇنلاشتۇرۇپ، شۇنى ئارىلىق پىكىر قىلغان گەپ. ئۇنىڭكى ئاشۇنداق بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بىز ئاشۇنداق، يەنى بىزمۇ تۇتۇپ، ئۇنداق قىلىش ئارقىلىق، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئەقلىي ۋە پىكىر ئارقىلىق ئىنسانلارنى تۈزەشكە ھەرىكەتچۇ قىلىشىمىز شۇ كېرەك. بۇنداق ۋاقىتتا ناھايىتى نېمە بولىدۇ؟ ئوبدانچۇ بولىدۇ. ئەمدى دېھقانلار ياكى ئۇنىڭغا ئاپىرىپ ئۇنداق گەپنى قىلساقچۇ كۆتۈرەلمەيدۇ. توغرا، ئۇ ياخشى ئۆتىدۇ، نېمە دېسەك ماقۇل دەيدۇ. ئەمما خىرىسسىز، مۇشتاق ناھايىتى خەتەر بىر ھالەت تۇرغان ۋاقتىمىزدا ھەر تەرەپتىن ھۇجۇم قىلىپ، بولمىسا مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭكى بالىۋاقىلىرى ۋە ئۆزلىرى قانداق قىلىپ دىنسىز بولۇپ كېتىدۇ؟ قانداق دىنسىز بولۇپ كېتىدۇ؟ چۈنكى ئۇلارنىڭكى ئوقۇۋاتقان ۋە ئارىلىشىۋاتقان چوڭ مەكتەپ، ئالىي ئىلىم يۇرتىۋاتقان جايدىكى ئاش كىشىلەر ۋە باشقا كىشىلەرنىڭ ئۆزى ئاشۇ يەردىن ئاشۇ دەلىل ئەقلى دەپ، ئاشۇنداق پەلسەپە بىر نەرسە ئەكېلىش ئارقىلىق خاتا بىر نەرسە كىرىش كېرەك. بۇنى ئوقۇيۋەرگەن ئەقىلدىن ئۆتۈپ كېلىپ، ھە، مۇشۇنداققا ئوخشايدىكەن دەپ قاراپ تۇرۇپ، بىر مۇئمىن مۇسۇلمان كاپىر بولۇپ كېتىدۇ ئەمەسمۇ؟ نېمە ئۈچۈن بولىدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن بۇنى مەلۇم دەرىجىدە قىلىش كېرەك. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز ھەددىدىن زىيادە بولمايدۇ. ئۇنىڭكى مەلۇم قىسمىنى كىشىلەر بىر قائىدىسى بىلىپ قويۇشقا بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى بىزگە مۇشۇ ئىسلام دىنىمىزنىڭ مۇشۇنداق ساپ، مۇشۇنداق كۈنىمىزگە كەلگۈچىلىك، مانا مۇشۇنداق يېتىپ كېلىشنىڭ ئۆزى، شۇ دەۋردىكى ئاش كىشىلەرنىڭ ئۆزى، شۇ چاغ مۇھىتنى بىز ئۆزى بىلىدۇ، قانداق خىرىسقا دۇچ كەلگەنلىكى، ھەر تەرەپتىن يېڭىدىن ئىسلام دىنىغا كىرىۋاتقان، ھەم ئەتراپتىكى جىق يەرنىڭ ئۆزى پەتھى قىلىنىۋاتقان، ئازاد قىلىۋاتقان، ھەم دىننى ئۆزىمىزنىڭ دىنىنى قوغدايمىز دەۋاتقان بىر كۈچلەر بار. ئۇ قورال كۈچلەر كۈچ يەتمىگەندىكى پىكىر ئارقىلىق بۇزىمىز دەپ، ئۇلار ھەر خىل سۇيىقەست قىلىپ چىققان. ئۇنىڭ قارشى ئاندىن كېيىن ئىسلام دۇنياسىدىكى ئۆلىمالىرىمىز، ئاشۇنداق ئالىملىرىمىز بۇنى قارىتا ئاندىن كېيىن شۇ كىتابلارنى ئوقۇپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنىڭدىن ئۇلۇغ نېمە قىلىپ، شۇنداق مۇنازىرە، ھەر خىل مۇنازىرىلەر بولغان. شۇڭا ئۇنى مات قىلىپ، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزدىكى رەسمىي، خالىس كۈنىمىزگە يەتكۈچىلىك بولغان ئەھلى سۈننە ۋەل جامائەت ئېتىقادىدىكى بىر دىننىڭ ئۆزى كۈنىمىزگە يېتىپ كېلىكلىك. بولمىسا ئەگەر بىز ئۇنى ئوقۇمىسا دېسەك، ئەتراپىدىكى ئاشۇ ئادەمنىڭ پىكرى تەرەپتىن بۇزۇپ، ئاندىن قانداق قىلىۋاتىدۇ چاغىمىزدا؟ ۋەيران قىلىۋاتىدىغان گەپ. مانا ئاللا تائالا، مانا بۇ ئۆزىنىڭكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۈممىتىنى مۇشۇنداق نېمىگە، تەۋھىدكە شۇ دەۋەت قىلغان. مانا بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە تەۋھىد ئېتىقادى بەك نېمە ئۇ؟ مۇھىم. بولمىسا ئىماننىڭ ئىچىدىكى تەۋھىد دېگەن گەپ شۇ ئىماننىڭ ئىچىدىكى ئاساس نېمە؟ ئومۇمىيسىدىكى بىر پارچىسى. يەنى ئاللانى بىر دەپ بىلىش دېگەن گەپ مەۋجۇت، بىر دەپ بىلىش، سۈپەت بىلىش. چۈنكى قالغان سۈپەتلىك ھەممىسى ئۇنىڭكى ئۆزى ئوخشىسىمۇ، لېكىن ئۇ تەۋھىد دېگەن گەپنىڭ ئۆزىدىن ئاساس پىرقىلارنىڭ ئۆزى، ئازغۇن پىرقىلارنىڭ بۇنىڭدىن چىققان. مانا ئايەتتە دېگىنىمىزدەك. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەردى، ئۇ زات مۇئاز رازىياللاھۇ تائالا ئەنھۇنى يەمەنگە ۋالىي قىلىپچۇ ئەۋەتتى. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى دەيدۇ ئىمام بۇخارىي ماڭا. ئابدۇللا ئىبن ئەبىل ئەسۋەد دېدى، بۇ ئادەم ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە، پەزل ئىبن ئەلا دېدى، بۇ ئادەم ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئىسمائىل ئىبن ئۇمەييە، بۇ ئادەم بولسا يەھيا ئىبن مۇھەممەد ئابدۇللا ئىبن زايفى، سايفى دېگەن ئادەم، شۇنداق دەپ جەزمەن، مانا بۇ يەھيا ئاڭلىدى ئەبا مەبەد ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مەۋلاسى، ئازادكار قىلىنغان مەبەدنىچۇ ئاڭلىدىم. دەيدۇ ئىبن ئابباس. ئاڭلىدىم مەن، نېمە؟ دەيدۇ بۇ مەبەد، ئەبا مەبەد. ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى مۇئاز رازىياللاھۇ تائالا ئەنھۇنى يەمەن تەرەپكىچۇ ئەۋەتىۋىدى. يەمەن تەرەپكە. ئەمدى يەمەن، نەھۋى دېگەن نېمە؟ نەھۋى دېگەن گەپنىڭ ئۆزى تەرەپ دېگەنچۇ مەنىدە. يەنى يەمەن تەرەپنىڭكى ئۆزىگە نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ زاتنىڭ ئۆزىچۇ ئەۋەتكەن. ئەمدى يەمەننىڭكى تەرىپىگە ئەۋەت دېگەن گەپ، يەمەن دېگەن نېمە؟ يەمەن دېگەن گەپنىڭ ئۆزى يوغان بىر جۇغراپىيەلىك بىر ئورۇن. ئەمدى شۇ ۋاقتىدا مۇئاز ئىبن جەبەل رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاشۇ ئەۋەتكەن نېمىسى، يەمەننىڭكى مەلۇم بىر رايونى، بىر قىسمى. شۇ چاغدا يەمەننىڭ ئۆزى، مانا ئالدىنقى دەرسىمۇ ئۆتۈپ كەتكەندەك، بۇ يەمەننىڭ ئۆزى ئىككى ئىقلىمغا بۆلۈپ نېمە قىلىدىكەن، ئۇنى ئىدارە قىلىدىغان ئىش باركەن، ئىككىگە بۆلۈنىدىكەن. بىرسى ھازىرقى دەۋرىمىزدەك شىمال، يەنە بىرسى جەنۇب. ھازىرقى دەۋر شۇنداق. مانا 20-30 يىلنىڭكى ئالدىدا ماۋۇ جەنۇب تەرەپنىڭ ئۆزى كوممۇنىستنىڭ قولىدا ئىدى. ۋە 80 يىل بولغان بولسا، ھازىر 40 يىلنىڭ ئالدىدا. ئۇ شىمال تەرەپنىڭ ئۆزى بۇ ھېلىقى جۇمھۇر رەتنىڭكى نېمىسى تەرىپى دېدى. بۇ كېيىن ئاندىن كېيىن بۇلار بىرلەشتى، بىرلىشىپ قىلدى. بۇنى ئاندىن كېيىن كىتابلارنىڭ ئۆزىدە، شۇ يەمەنلىكنىڭ كىتابىنىڭ ئۆزىدە مىخلاب دەپ ئاتايدىكەن. ئىككى ئاشۇنداق. شۇ چاغدا ئىدارە قىلىشتا يەنە بىر باشقىسى نېمىسى بۇرۇنقىدا بىر قانچە رايون، شۇ چاغ مىخلاب دېگەن گەپ ھازىر كۈنىمىزدىكى بۆلۈنە رايون ياكى تەرەپ دېگەن گەپنى بىلدۈرگەن. ئاشۇنداق ئىدارە قىلىۋاتقان. شۇ ۋاقتىدا مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى ئاشۇ يەمەن تەرەپتىكى، يەمەننىڭكى مەلۇم بىر قىسمىغا شۇ ۋاقىتنىڭ ئۆزىچە ئەۋەتىپتىكەن. يەنە بىرسى ئاندىن ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئۇنىمۇ ئەۋەتىپتىكەن. ئۇ ئىككىسى ئىككى مىخلابقا مەسئۇل بولۇپ ئەۋەتىپتىكەن. ئىككى رايونغا. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەۋەتىمەن دەپ تۇرغان ۋاقتى ئۆزىدە مېڭىشنىڭ ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇئاز ئىبن جەبەلگە دېدىكى، «إنك تقدم على قوم من أهل الكتاب» دەپتۇ. جەزمەن سەن كېلىسەن، ئەھلى كىتابتىن بولغان بىر قەۋمگىچۇ كېلىسەن دەپتۇ. ئەمدى ئەھلى كىتاب بۇ يەردە كىم؟ ئەسلى ئەھلى كىتاب كەلسە، ئاساسەن قۇرئاندا نېمە ھەدىسنىڭ ئۆزىدە، مانا ئەھلى كىتاب كەلگەن بولسا، يەھۇدىيلار، خىرىستىيانلار. بۇ ئىشقا ئاساسلىق. لېكىن بۇ يەردىكى ئەھلى كىتابنىڭ ئۆزى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەمەن تەرەپنىڭ ئۆزىدە خىرىستىيانلار يوقكەن. پەقەت يەمەننىڭكى، مۇشۇ مەككىنىڭكى ئارىلىقى ھازىر نەجران دەيدۇ، سەئۇدىنىڭكى بىر، ھازىر بىر شەھىرى، بىر ۋىلايەت. شۇ يەردە شۇ نېمىلەر باركەن، خىرىستىيانلار باركەن. ئۇ خىرىستىيان ئۇنىڭ ئالدىدا بولسىمۇ يوقاپتىكەن. ئۇ قانداق بوپتىكەن دېسە، بۇ يەردىكى ئەھلى كىتابنىڭكى ئاساسىي نېمىسى يەھۇدىي. يەھۇدىيلىكى مۇرادكەن. يەھۇدىي مۇراد دەيدۇ. چۈنكى ئەھلى كىتاب شۇ ئۇ ۋاقىت ئۆزىدە ئۇ خىرىستىيانلار يوق، پەقەت يەھۇدىيلار باركەن. بۇ يەھۇدىينىڭكى ئۇ نېمىگە كېلىشنىڭكى ئۆزىدە، يەمەننىڭكى كېلىشنىڭ ئۆزىدە مۇشۇ بۇرۇنقى دەۋرىمىزدە ئەسەد بىن نېمە دەپ شۇ بىر دەۋر ئۆتكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەھۇدىيلار سۈرگۈن قىلغان ۋاقىتتا ئاشۇ يەردە يەرلىشىپتىكەن. يەرلەشكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ناجاشى تەرەپتىن، ئاندىن كېيىن خىرىستىيانلار تەرەپتىن يەمەننىڭ ئۆزىنى ئىستىلا قىلىپ، ئۇ چاغنى مۇستەملىكە قىلىپتىكەن. مۇستەملىكە قىلىپ، ئۇنى يوقىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئورنىغا خىرىستىياننى دىنىنى ئۇ يەر ئېتىقاد ئۇ يەرگە مەجبۇرلايدىكەن. يەنى ھازىرقى ھېلىقى قىلىدىكەن. قاندىكى شۇ ۋاقىتتا ئەبرەھە شۇ. ئەبرەھە دېگەن گەپ شۇ ھېلىقى شۇ نېمىنىڭكى، ناجاشىنىڭكى يەمەندە تۇرغان بىر ۋالىسى. يەنى قوماندانى. مانا ئاشۇ قوماندان شۇ ۋاقىتتا كەلگەندىن كېيىن، يەمەننى بېسىۋالغاندىن كېيىن ئۇلار يەمەن خەلقىنىڭ ئۆزى خىرىستىيانلاشتۇرۇش ئۈچۈن ئاجايىپ ئىش قىلغان. قىلغاندىن كېيىن، ئۇندىن كېيىن، يەنە يەمەننى، نېمە، ئەبرەھەنىڭ ئۆزى ئۇ يەردە ئۆلىدۇ، ئاندىن كېيىن قىلىمەن دەپ ئۇنى بىر ئۆلتۈرۈۋالىدۇ، ئۇنى قىلغاندىن كېيىن، ئۇنىڭكى ئازاد، شۇ يەمەندىكى بىر ئادەم ئۇ ئىنقىلاب قىلىپ، شۇ چاغدا ئۇنى قوغلاپ چىقىرىدىكەن. چىقارغاندىن كېيىن ئۇلار پۈتۈنلەي خىرىستىيان دىنى ھەممىنى ۋاز كېچىپ، بۇ يەردە ئازراق بىر يەھۇدىي قېلىپ قالىدىكەن. شۇ يەھۇدىي ناھايىتى ئاز. ھازىرمۇ بار بۇ يەھۇدىيلار. شۇ يەرگە سەن، ئاشۇ يەرگە نېمە قىلىسەن؟ كېلىسەن. شۇ كېلىسەن. كەلگەن ۋاقتىڭىزدا بولسۇن، بىر نېمەسىنىڭكى ئەۋۋىلىكى سەن ئۇلارنى چاقىرىسەن، چاقىرىدىغان نەرسەڭ بىرىنچىسى. نېمە بولىدۇ؟ مانا دەۋەتنىڭ ئۇسۇلى. ھەر بىر يەر قانداق قىلىشتا. شۇكى سەن، أن يوحدوا الله تعالى. ئۇلارنى قىچىرىدىغان بىرىنچى نەرسە شۇكى، ئۇلار ئاللانى بىر دەپ ئېتىقاد قىلسۇن. تەۋھىد دەپ نېمە قىلسۇن؟ ئېتىقادچۇ قىلسۇن. دەپ، مانا مۇئاز ئىبن جەبەلگە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. نېمە قىلغان؟ مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئاز ئىبن جەبەلنىڭ ئۆزىنى يەمەنگە ۋالىي قىلىپ ئەۋەتكەن ۋاقتىدا بۇلارغا قىچىرغان، دەۋەت قىلغان نەرسىنىڭ بىرىنچىسى ئاللانى ۋاھىد تەۋھىد قىلسۇن، تەۋھىد دەپ ئېتىقاد قىلسۇن دېگەن بولغاندىكىن، بۇ تەۋھىدنىڭكى ئۆزى نېمە؟ أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله دېگەن كەلىمىچۇ شۇ. بۇنى نېمە دەپ ئاتايدىكەنمىز؟ تەۋھىد دەپ ئاتايدىكەنمىز. بۇنىڭ مەنىسى نېمە؟ مانا ھازىر دېگىنىمىزدەك، ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھچۇ يوق. ئەمەلىيەتتە ئۈچۈن يوق، خاتا بولۇپ قالسىمۇ، بارغۇ دېسە، ئۇ ئەمەلىيەتتە خاتا بولغاندىكىن، توغرا بولمىغاندىكىن يوقنىڭ ئورنىدا. ئۇنداق بولغاندىكىن، بۇنى قارىتا ئاللانىڭكى ۋاھىد، بىر، نېمە، مەۋجۇت دەپ نېمە قىلىش، ئېتىقاد قىلىش. شۇنىڭدەك ئۇ زاتنىڭ ئۆزى، مانا ئاشۇ سۈپەتنى ئۆزى سۈپەتلىگەن بولسا، شۇنىڭ بىلەن مۇتتەسىپ، ئۇنىڭدىكى غەيرىي بولغان بارلىق كام، ناقىس، ئاشۇنداق سۈپەتلەرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مانا ئىنسانغا لايىق بولمىغان، مۇشۇ سۈپەت ئۇ پاكىز دەپ نېمە قىلىش، ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىش. مانا بۇ نېمە ئۇ؟ تەۋھىدچۇ بولغان گەپ. سەن بۇنىڭغىچۇ قىل. نېمىشقا ئۇنداق قىل دەيدۇ؟ چۈنكى بىز ئايەتتە دېگىنىمىزدەك، بۇنىڭكى ئېتىقادىنىڭ ئۆزى، شۇ ئاللاغا بولغان ئېتىقادىنىڭ ئۆزى، مەيلى خىرىستىيان بولسۇن، يەھۇدىي بولسۇن، ئۇلار ئاساسىي جەھەتتىن ئۆزگىرىپ كېتىشلىك. شىرك ئېتىقادىچۇ بولۇقلۇق. شىرك ئېتىقادى بولۇقلۇق. فەئىزا ئەرەفۇ زالىكە. قاچانكى تونۇسا ئۇلار، شۇنى تونۇسا. شۇنى تونۇسا قاۋۇ. يەنى ئاللا رەسمىي بىر، ئۇ زاتنىڭ ئۆزى يەككە يېگانە زات، سۈپەتتە ۋە قىلىقلىرىنىڭ ئۆزى يەككە يېگانە زاتىدىنمۇ بىر دەپ بولغاندىن كېيىن، ئۆزىنىڭكى ئېتىقادى پۈتۈنلەي ئۇنىڭدىن چىقىپ، ئۆزىنىڭكى خاتا ئېتىقادىنى ھەممىنى تاشلاپ، مانا مۇشۇ ئېتىقاد قىلىپ، ئۇنى بىلىپ ئاشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، فەئەرەفۇ دېگەن گەپ. قاچان ئۇنى تونۇغان بولسا، دەيدۇ ئەمدى. ئەمدى تونۇغان بولسا دېگەن گەپنىڭ ئۆزىدىن، مانا بۇ يەردە ئالدى بىلەن شۇنى تونۇتۇش كېرەك. ئەسلى تونۇ دېگەن گەپ جۈزئىي نەرسە بولىدۇ. جۈزئىي، يەنى ھېسسىي نەرسىدىكى، مەسىلەن، كۆز بىلەن، قۇلاق بىلەن مۇنداق بىلگەن نەرسە تونۇدى دەيدۇ. ئەگەر ئومۇمىي نەرسە بولغان بولسا، ئەقلىي مۇنداق مەنىۋى، ئۇنى بىلدى دەيدۇ. بىلدى دېگەن نېمە؟ ئۇ نەرسە كۆرۈش ئارقىلىق مېڭىدىچۇ، ئۇنىچۇ بىلدى. پىكىر دېگەنچۇ، شۇ بىلگەن نەرسىلەرنىڭ ئۆزىنى مېڭىمىزنى ئىشلىتىش ئارقىلىق، ئەقلىمىزنى ئىشلىتىش ئارقىلىق ئۇنى نېمە قىلغان گەپ؟ مېڭىمىزنىڭ ئىچىدە ئەقلىمىزنىڭ تەپەككۇر قانداق قوچۇپ، مانا ئاشۇ ئايزىگە، مايزىگە كىرىپ، بۇ قائىدىسى بار ئەنە، مەنتىق قائىدىسى. شۇنداق قىلىش ئارقىلىق ئۇنىچۇ قىلىش كېرەك. بۇ نېمە بولىدۇ ئۇنى؟ بۇنىڭكى نېمىسى، ئۇمۇ بىر بىلىمچۇ بولغان بولىدۇ. شۇڭا ئىلىمنىڭكى ئۆزى تەسەۋۋۇر ۋە تەسدىقات دەپ ئاشۇ ئاتىلىشىغا سەۋەبچۇ شۇ. ئەمدى بۇلار ئاشۇنى تونۇسا، تونۇسا دېدى. ئەمدى بەزى ئازغۇن پىكىرلەرنىڭ ئۆزى، بۇ نېمە دەيدۇ دېسە، مانا مۇشۇنداق ھېلىسى ئۇ يەر بۇ يەردە ئايەتتە تۇتۇۋېلىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق، مانا ئاشۇ جەھمىيە قەبىلىسىنىڭ پىرقىسىنىڭ ئۆزىدىمۇ، مانا بىر ئادەمنىڭ ئۆزى ھەتتا شۇنداق ئاشقۇن، شۇنداق ئازغۇن پىكىرگە بېرىپتىكى، بىر ئادەمنىڭ ئۆزى ئاللانىڭ ئۆزى قەلبىدە تونۇپ قويسا بولدى. ئۇنى ئاغزىدا دېيىشنىڭ، ئەمەل قىلىشنىڭ ھاجىتى يوق. ئۇ نېمە ئۇ؟ مۇسۇلمان دەيدۇ. مۇشۇنداق گەپ پىرقە چىقىپتىكەن. يەنە بەزىلەرنىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭ قەلبىدە ئىشىنىپ قويسا، ئۇ چاغ ئاغزى دېمىسىمۇ بولىدۇ. ھەتتا بەزى ئادەمنىڭ ئۆزى قەلبىدە ئىشىنىپ، چۈشىنىپ، ئاغزى دەپ قويۇپ ئەمەل قىلمىسىمۇچۇ، ئۇ نېمە؟ مانا بۇ ئىختىلاپىي بولغان مەسىلە. بۇنىڭ ئۈچۈن مۇسۇلمان دەيمىز دەيدىغان مۇشۇنداق ھەر خىل مۇرجىئە ئېتىقادىدىن ئىبارەت بولغان مۇشۇنداق پىرقىلار نېمە قىلغان؟ چىققان. بۇ نېمە قىلغان؟ ئۇنى چىققان. ئەگەر بۇلارنىڭكى ئېتىقادى بويىچە دېگەن بولسا، ئۇ چاغدا شەيتان، ئۇنىڭدىن باشقا ئاشۇ نېمە، پىرئۆن دەۋاتقان ئاشۇ كىشىلەرنىڭكى ھەممىسى قانداق قىلدى؟ ئۇ چاغدا ئاشۇ مەخلۇقلارنىڭ ئۆزى ئاللانى بىلىتتى، تونۇيتتى. ئۇنى مۇسۇلمان دېيىش كېرەك. بۇنىڭ گېپىگە ئاساسەن. لېكىن قۇرئاندا ئۇنداقچۇ دېمەيدۇ. ئۇ نېمە ئەمەس؟ كاپىر دەيدۇ. ئۇ نېمە؟ دىندىن چىققان كاپىر، ئۇ مۇشرىك. ئۇلارنى مەن نېمە قىلدىم؟ مەن ئۇنى ۋەيران قىلدىم، نېمە قىلدىم دەيدۇ. بۇ نېمە؟ ئۇنىڭغا قارشى يەنە. زىت. قاچانكى ئۇلار ئاشۇنى تونۇپ بولسا، شۇڭا ئىلىم، مۇشۇ تەۋھىد ئىلمىنىڭكى ئۆزىنى بىلىش بەك نېمە ئۇ؟ ھەر بىر مۇئمىن ئۈچۈن، ھەر بىر مۇسۇلمان ئەر-ئايال ئۈچۈن جەزمەن تەۋھىد كەلىمىنىڭكى ئۆزىنى قانداق ئىكەنلىكىنى شۇ مۇشۇنداق ھەدىس ئارقىلىق بۇ نېمە دەيدۇ، ئۇنى بىلىش شۇ كېرەك. بىرىنچى بولۇپ بىلىدىغان نەرسە شۇ مۇشۇ. مۇشۇ بىلگەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئەمەللەر شۇ كېلىدىغان گەپ. شۇڭا ئەمەللەر كېلىدىغان گەپ. ئۇندىن كېيىن تونۇپ بولغان بولسا سەن ئۇلارغا خەۋەر بەرگىنكى، شۇنىڭكى جەزمەن ئاللا ئۇلارغا مانا بەش نامازنى ئۆزىنىڭكى كېچە ۋە كۈندۈزلىرىدە، ئۆزىنىڭكى كېچە ۋە كۈندۈزدە بەش قېتىم ئوقۇيدىغان ناماز نېمە قىلدى، ئۇنى پەرز قىلدى دەپ ئۇلارغا نېمە قىلغىن، ئۇنىچۇ خەۋەر قىلغىن دەيدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭ ئۆزى رەسمىي لا ئىلاھە تەۋھىد ئىماننىڭ كەلىمىسىنى رەسمىي بىلىپ، چۈشىنىپ، ئىچىگە رەسمىي كىرىپ، ئوقۇپ، ئاشتاق قاندىن كېيىن، ئاپتوماتىك ھالەتتە ئاندىن كېيىن ئۇ چۈشەنگۈچى مەسىلىسى. بۇنى ئىپادىلەش ئۈچۈن بىر ئىش قىلىشىم كېرەك دەيدىغان گەپ. ئىش قىلىش كېرەك دېگەن ھەر قانداق ئادەم شۇ. بىر نەرسە ھازىر دۇنيادا پىكىر بەك ۋەيران قىلىۋاتىدىغۇ. شۇ پىكىرنىڭكى ئۆزى قانداق بولغان بولسا، شۇ پىكىر بويىچە ئەمەل قىلىدۇ ئادەم. ئىسلام دىنىمىزدا شۇ پىكىر، شۇ چۈشەنچە، شۇ ئىمان بولغان بولسا، ئۇنى ئىپادىلەشنىڭكى بىردىنبىر بىرىنچى ئالامىتى نېمە؟ سىمۋول شەكلىدىكى ناماز. نامازىمىز بىر ئەمەس، ناماز قانچە؟ بەش. ناماز دەپ كەلسە، ئۇ بىر ۋاق ناماز ئەمەس، ما بىزنىڭ دىنىمىزدا. نامازنىڭ ئۆزى بىر كېچە-كۈندۈز ئوقۇيدىغان بەش ۋاق نامازنى نېمە دەيمىز؟ بەش قېتىم. بەش ۋاقىتتا بەش قېتىم ئوقۇيدىغان نامازنىڭ ئومۇمىي ئىسمىسى ناماز بولىدۇ. نېمە بولىدۇ؟ ناماز بولىدۇ. ئەمما نامازلىرىم دەپ ئېيتىلىدىغان ئىش بار، جەمئىي قىلىپ، بۇ ناماز بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، قاچانكى ئۇلار تونۇپ بولسا، كېچە-كۈندۈزنىڭ ئۆزىدە، بىر كېچە-كۈندۈزدە بەش قېتىم بەش نامازنىچۇ ئوقۇيسىز. بۇنى نېمە قىلغىن، ئۇنىڭغا خەۋەرچۇ بەرگىن دېدى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئۇلار ناماز ئوقۇپ بولغان بولسا، ھە، ماقۇل، ۋاي، ناماز ئوقۇدۇق دەپ رەسمىي كۈلۈپ، ئوقۇپ چىققان بولسا، ئۇنىڭدىن كېيىن سەن ئۇلارغا خەۋەر بەرگىن، جەزمەن ئاللا تائالا ئۇلارغا ئۆزلىرىنىڭكى ماللىرىدا زاكات دېگەن نەرسىنى نېمە قىلدى؟ پەرز قىلدى دېگەن گەپنى ئۇنىڭدىن كېيىن خەۋەر بەر. ئۈچىنچى رۇكۇن. بۇنى نېمە قىلغىن؟ سېنىڭكى مۇشۇنداقچۇ خەۋەر بەرگىن. يەنى سېنىڭكى ماللىرىڭ ئۆزىدە مەلۇم، ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى مۇشۇ. ئەمما باشقا ھەدىسنىڭ ئۆزى بىرسى نېمە قىلىدۇ؟ تەپسىر قىلىدۇ، شەرھ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن زاكات مۇشۇنداق پەرز قىلدى دەپ قويۇش ئەمەس. ئۇندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆگەتكەن باشقا يەرنىڭ ئۆزىدە ھەم ئەبۇ نېمە، مۇئاز ئىبن جەبەل ئۇنى بىلىدىغان ئاشۇنداق بىر قائىدە بولغاندىكىن بۇلار، ۋاي، زاكات پەرز قىلدى دېگەندە قانداق تۇرامدۇ؟ زاكات دېگەن نېمە؟ قانداق نەرسە دەپ سورايدۇ. سورىغاندىن كېيىن قانداق قىلىدۇ مۇئاز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۆگەنگەن، مەسىلەن، دىرھەمدىن 2 دىرھەمدىن 5 دىرھەم، 20 مىسقال بولغان بولسا يېرىم مىسقال، مانا، بەش تۆگە بولغان بولسا بىر قوي، 40تىن يۇقىرى قوي بولغان بولسا بىر قوي دەيدىغان، 120گىچىلىك. كالىدىن 30 بولغان بولسا بىر دانە توپاق دەيدىغان، يەردىن چىققان نەرسە ئوندىن بىرنى بەرسەن دېگەن مۇشۇ ئومۇمىيسى نېمە ئۇ؟ زاكات. سىز مۇشۇنى بېرىسىز دەپ نېمە قىلدى ئۇ يەردە؟ بۇنىچۇ چۈشەندۈرگەن گەپ. بۇنىچۇ ئۇقتۇرغان گەپ. ئۇقتۇرغاندىن كېيىن، مانا ئۇلارنىڭ شۇ ماللىرىدىن ئاللا تائالا بىر پەرز قىلدى. ئۇلارنىڭكى بايلىرىدىن ئېلىنىپ، ئۇ زاكاتنىڭ ئۆزىنى ئۇلارنىڭ كەمبەغەللىرىگە بېرىدۇ، بېرىلىدۇ، قايتۇرۇلىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلغىن، ئۇنى خەۋەرچۇ بەرگىن، دېدى. ئەمدى قاچانكى ئۇلارنىڭ ئۆزى شۇ ئىشنىڭ ئۆزىگە ئىقرار قىلغان بولسا، مانا، ئاللا بىر، ناماز ئوقۇپ، زاكات بېرىپ، ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلاردىن سەن نېمە قىلغىن؟ زاكاتنىچۇ ئالغىن. خۇز مىنھۇم. لېكىن ساقلانغىن سەن ئادەملەرنىڭكى ماللىرىنىڭ ئېسىلىنى ئېلىشتىن نېمە قىلغىن؟ ساقلان. ئۇ يەردە بىز ئالىمىغۇ، ھاكىمىيەت بارغۇ، مۇنى قىلدى دەپ، ئۇنىڭكى ياخشى ماللىرىنىڭ ئۆزى، مانا نورمال كەلگەن بولسا، ئوبدان مال ئالىمەن ياكى 2 يىللىق تۆگە كەلگەن بولسا، 5 يىللىقنى ئالىمەن دەپ، ئۇنداق قىلما. بۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە؟ ئىسلام دىنىمىزدا قانچىلىك كەلگەن بولسا، شۇنى ئەينەن ئالىسىز. بۇ ئادالەت. ئۇنىڭكى سىرتىدا مۇنداق ئوشۇق بىر نەرسە نېمە؟ زۇلۇم. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنى ئېسىل ئالسىڭىز، ئۇ چاغىڭىزدا، ئېسىل دېگەن گەپ، نورمالدا نېمە؟ ئۇنىڭكى قىممىتى ھېچ بولمىدى دېگەندە بىر قانچە سوم ئۇنىڭ پەرقىچۇ بار. ئۇ بىر قانچە سومنىڭ ئۆزى ھەقسىزچە ئېلىۋالغان بولسىز، بۇ نېمە؟ زۇلۇم بولىدۇ. بۇ نېمە؟ ئادالەتچۇ بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن قانچىلىك كەلگەن بولسا، شۇنچىلىك ئال. ئەمما ئېلىشنىڭ ئۆزىدە مەن ھاكىمغۇ، مەن ۋالىيكەنغۇ، مەن دېگەن مەسىلەن قوماندانغۇ دەپ ئۇنچە باستۇرۇپ كىرىپ ئۇنداقچۇ ئالما، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ ھەدىسنى كەلتۈرۈش ئۈستىدە، مانا تەۋھىدنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئاز ئىبن جەبەلنى يەمەنگە ئەۋەتكەن ۋاقىتتا بىرىنچى قىلىدىغان، چاقىرغان نەرسە نېمە دېدى؟ ئاللانى بىر دەپ بىلسۇن دەپ چاقىردى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى ئىسلام دىنىغا كىرگەن ۋاقىتتا مۇشۇنىچۇ قىلىش كېرەك. ھەم بۇنىڭغا ئاساسەن ھەر قانداق بىر مۇئمىن ئەر ئايالنىڭ ئۆزى جەزمەن مانا مۇشۇ ئېتىقادتىچۇ بولۇش كېرەك. بىزنىڭكى ئىسلام دۇنياسىدا مۇسۇلمانلارنىڭ دەۋەت قىلىشى قالغان باشقا كىشىلەرنىڭ ئۆزىگە مۇشۇنداق شەكىلدە بولىدۇ. ئالدى بىلەن ئاللانىڭ بىر بار ئىكەنلىكىنى چۈشەندۈرىمىز. دەلىل، ئەقلى، نەقلىي قىلىش ئارقىلىق. بۇنى قانداق ئىكەنلىكىنى ئۆزىمىزنىڭ تىلى ۋە ئۆزىمىزنىڭ بىلىمىمىزگە ئاساسەن. ئۇنىڭكى بولۇپ بولغاندىن كېيىن ئاندىن بۇ ئىشنى قىلماي سەن نامىزىنى ئوقۇ، ئانى قىلسا ئېغىر كېلىدۇ. رەسمىي ئۇنىڭكى پىكرى، كاللىسى ئايدىڭلىشىپ بولغاندىن كېيىن، ئاندىن قالغان ئىشنى شۇ ئاپتوماتىك ھالەتتە قىلىدىغان گەپ. بۇ دەۋەتنىڭ بىر نېمىسى بۇ، ئۇسۇلى. مۇئاز ئىبن جەبەل رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. ئىككىنچى، ئۈچىنچى ھەدىس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: ھەي مۇئاز، أتدري ما حق الله على العباد؟ ھەي مۇئاز، ئاللانىڭكى بەندىلەرنىڭ ئۈستىدىكى ھەققى نېمە، بىلەمسەن؟ دەپتۇ. ئاللانىڭكى بەندىلىرى ئۈستىدىكى ھەققى. ھەق دېگەننى بىلىمىز. يەنى ھەققى دېگەن گەپ، ئا ئادەمنىڭ ئۈستىدە ئېلىش بار دېگەن گەپ بولدى. بىر نەرسە بار، ئادەم ئۆتۈپ قالدى دېگەن گەپ. ئۇنى ئالىمەن دېگەن گەپ بولىدۇ. بۇ ھەق بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ توغرا. يەنى بىر ئاما بىر ئىش ئۆتۈپ قالدى، ئۇ ئادەمنىڭكى ئەسلىدە بۇ مانا ئۆتۈپ قالدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەق بولغان. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭكى ئۆزىنىڭكى بەندىلىرىنىڭ ئۈستىدىكى ھەققى نېمە؟ يەنى ئاللا نېمىنى بەردى؟ مېنىڭ بەندىدە بار دەيدۇ. ئۇنىچۇ قىلمىسا، بولمىسا ئاللاغىچۇ بەرمىسە بولمايدۇ ئەمدى. بۇنداق دېدى. بۇ نېمە بۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى مۇئاز، ئاللاھۇ ۋە رەسۇلۇ ئەلەمۇ. ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇنى بەك بىلىدۇ. ئاللا بىلىدۇ، مەن بىلمەيمەن. بۇ ئاداب، ئەخلاق. ھازىرقىدەك ئادىكاچى شۇ ئەمەس. ئەمدى دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاللانىڭكى بەندىلەر ئۈستىدىكى ھەققى، ئەن يەئبۇدۇھۇ ۋە لا يۇشرىكۇ بىھى شەيئەن. شۇكى، ئاللا تائالاغا نېمە قىلىش كېرەك؟ ئىبادەت قىلىش كېرەك. ئاللاغا ھېچقانداق بىر نەرسىگە شېرىكچۇ كەلتۈرمەسلىكچۇ كېرەك. مانا بۇنداق قىلىش ئاللانىڭكى ئۆزىنىڭكى بەندىلىرىنىڭ ئۈستىدىكى نېمىسى؟ ھەققى. چۈنكى ئاللا تائالا نېمە دېدى؟ ۋەما خەلەقتۇل جىننە ۋەل ئىنسە ئىللا لىيەئبۇدۇن. مەن ئىنسانلارنى پەقەت ماڭا ئىبادەت قىلىش ئۈچۈن نېمە قىلدىم؟ ياراتتىم. مەن ئۇلاردىن يېمەك بېرىدۇ، رىزىق بېرىدۇ دەپ، ما ئۇرىدۇ مىنھۇم رىزقىن دېگەن ئايەتكە ئاساسەن، ۋەلا ئەن يۇتئىمۇن، ماڭا يېمەك بېرىدۇ ۋە رىزىق بېرىدۇ دەپ بۇنىڭ ئۈچۈن ياراتمىدىم. ماڭا نېمە قىلسۇن؟ ئىبادەت قىلسۇن دەپ ياراتتىم. بۇنىڭ غايىسىچۇ مۇشۇ. مۇشۇ بولغاندىكىن يەنە دېمەك، مەن غايىسىچۇ مانا ياراتتىم، مۇشۇنداق قىلسۇن دېگەنگە، ھە، ئاللانىڭ ھەققى مۇشۇ ئىكەن، مۇشۇ ئالىغا بېرىپتۇ، بۇنىچۇ بەرمىسىچۇ بولمايدىكەن دېگەنچۇ گەپ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتنىڭ ئۆزى مانا تەۋھىد. يەنى تەۋھىد ئىبادەت قىلىشسۇن دېگەننىڭ ئۆزىدە شۇ ئىمان نېمە بار؟ تەۋھىدمۇچۇ بار. بۇنىڭكى مانا ئىبادەتنىڭ ئەڭ يۇقىرى نېمە ئۇ؟ ئىمان، نېمە؟ ئىسلام. ئۇنىڭدىكى قالغان نېمىلىچۇ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى بۇنى؟ تەۋھىد دېدى. يەنى بۇ نېمە بولىدىكەن؟ ئۇ تەۋھىد بولىدىكەن. يەنە پەيغەمبەر دېدى، ئەتەدرى ما ھەققۇھۇم ئەلەيھى دەپتۇ. بىلەمسەن، ئۇلارنىڭكى ئاللانىڭ ئۈستىدىكى ھەققى نېمە دەپتۇ. ئەمدى ئاللانىڭ بەندىنىڭ ئۈستىدىغۇ زادى ئاللاغا نېمە قىلىش، ھېچقانداق نەرسە شېرىك كەلتۈرمەي تۇرۇپ، ئۇنىڭغا ئىبادەت قىلىش ئىكەن. ئەمدى ئۇنداق بولسا، بەندىلەرنىڭكى، كىشىلەرنىڭكى ئاللانىڭ ئۈستىدە ھەققى نېمە بولىدۇ؟ دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئەسلىدە بەندىلەرنىڭكى ئاللانىڭ ئۈستىدە ھەققىچۇ بولمايدۇ. شۇنداقمۇ ھەق بولمايدۇ. بۇنى ئىلىم بەدىئىي شەكىلدە ئاساسەن بۇ نېمە دەيمىز ئۇنى؟ مۇشاكەلەت. مۇشاكەلەت دېگەن گەپنىڭ ئۆزى يۇقىرىدا بىر گەپ بولغان بولسا، شۇ گەپنىڭ ئۆزىنى ئەينەن كەلتۈرۈش ئارقىلىق لەپزىنى ئوخشاش ئىشلىتىپ، ئاندىن كېيىن بۇنى دەيدىغان گەپ ئۇنى مۇشاكەلەت، ئوخشىشىش. ئوخشىتىش ئارقىلىق بۇ گەپنى مۇنداق لەپزى كەلتۈردى، ئەمما ئۇنىڭكى ئىككىنچى قېتىم كەلگەن مەنىسى ئەينەن ئۇنى ئىرادە قىلغان ئەمەس دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇ مۇشۇ گەپنىڭ قاتارىدىن بولىدۇ. ئەمدى ئاللانىڭكى بەندىلەرنىڭ ئاللانىڭ ئۈستىگە ھەققىچۇ يوق. ھەققىچۇ يوق. مانا دېدى ئاللا، دېدى مۇئاز، ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمىدۇر؟ ئەلەمدۇر دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەللا يۇئەززىبەھۇم. مانا ئاللا تائالا ئۇلارنى نېمە قىلمىسۇن؟ ئازابلىمىسۇن. مانا ئازابلىماسلىق، ئۇلار ئاللاغا ئىبادەت قىلىپ نېمىسى ماقۇل دېگەندىن كېيىن، بۇ بۇلارنىڭكى ئاللانىڭ ئۈستىگە ھەققىچۇ بىلەن ئۇنى ئازابلىماسلىق كېرەك. بۇ ھەققىچۇ مۇشۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. يەنە بەزى پىرقىلارنىڭ ئۆزى بۇ يەردە نېمە دېدى دېسە، ما گەپنىڭ ئۆزىدە. مانا مۇتەزىلىدىن ئىبارەت بولغان ئازغۇن پىكىرلارنى، پىرقىلارنىڭ ئۆزى مۇنداق ئېتىقاد قىلىدۇ. مانا ئاللا تائالانىڭكى ئۇ بەندىنى يارىتىشى كېرەك. ياراتقاندىن كېيىن بۇ بەندىنىڭكى ئۆزىنى، بۇ كىشىنىڭكى ئۆزىنى جەزمەن ھىدايەتچۇ قىلىشى كېرەك. ھىدايەتچۇ قىلىش كېرەك. ھىدايەت قىلىش بىلەن بىرلىكتە ئاللا تائالا خاتا بىر نەرسە ئۆتۈپ قالسا، ئۇنى مەغپىرەتچۇ قىلىش ۋاجىپ. ۋاجىپ بولغان بولغاندىن كېيىن ئۇندىكى جەزمەن بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ دۇنيادا جەزمەن شۇ كىشى ئىشنى قىلىپ ئۆتۈپ كەتسە، جەزمەن شەخسىي جەننەتكە كىرىش كېرەك. جەننەتكە ئەكىرمىسە ئاللا ئادىلچۇ بولمايدۇ. زالىم بولۇپ قالىدۇ دەپ، مانا مۇشۇنداق بىر ئېتىقادنىڭ ئۆزىنى ئوتتۇرىغىچۇ قويغان. بۇ ئازغۇن پىرقە. بۇ نېمە ئۇ؟ خاتا. نېمىشقا خاتا؟ چۈنكى ئاللا تائالانىڭكى مانا بۇ ئىنسانلارنىڭ ئۆزىگە بەرگەن نېمەت، ناز-نېمەتنى ئۆزى ئويلىساق، بۇ بىر ئادەمنىڭكى 60-70 يىل بىر ئىبادەت قىلىپ، ئۇنىڭكى قارشىلىقىدا مانا، ئۇنىڭكى قارشىلىقىدا مانا ئۇ يەردە يىل يوق، ئۇ يەردە ئۆلۈش يوقتىن ئىبارەت بولغان نىھايەتسىز ئاشۇنداق ناز-نېمەت تىل بىلەن تەسۋىرلىگىلى، كۆز بىلەن كۆرۈپ مۇنداق قىلىنمايدىغان ئاشۇنداق بىر ھۇزۇر ھالاۋەت جاينىڭكى بېرىشنىڭ ئۆزى، مانا 60-70 يىل بىر ئادەمنىڭكى مۇشۇنداق قىلىپ قويغان ئۆزىگە باراۋەر كېلەمدۇ؟ بۇ ئادىلمۇ؟ ئادىلچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن بىز باشقا ئايەت ۋە باشقا ھەدىس جەھىتىدىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق كەلگەن بولسىمۇ، بۇنىڭكى ئۆزىنى يا پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى بۇ يەردە ئۇ بەندىنىڭ ئاللانىڭ ھەققى دېگىنى، يەنى شەرئىي مۇنداق تەرەپتىن مۇشتاق، مۇشتاق قىلسا مەن جەننەتكە ئەكىرىمەن دېگەنتى، بۇنىڭغا ئاساسەن مۇشتاق ئەكىرىدۇ دېگەن گەپ. ياكى بولمايدۇ، ئۇلارنىڭكى ئۆزى شۇنداق بىر ئېتىقادتا ئەمەل بولغاندىكىن، ئاللا تائالا مۇشتاق قىلىشىچۇ مۇمكىن. مۇشتاق قىلىشىچۇ مۇمكىن. بولغان ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ قىلىدۇ دەپ نېمە قىلدى دەيمىز، ئۇنى خەۋەر بەردى دەپ مۇشتاق نېمە قىلىمىز، ئۇنىڭغا مۇشتاقچۇ چۈشىنىمىز. مۇشتاق چۈشەنگەندىن كېيىن بىز ما دۇنيادا قىلغان ئەمىلىمىزنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ بىر ۋاسىتە. ئۇ ئەمەلنىڭ ئۆزى جەزمەن بىزنى ئۇ يەرگە نېمە قىلالمايدۇ؟ جەننەتكە ئەكىرەلمەيدۇ. ئەكىرەلمەي، ئۇ ھەم قىلغان ئەمىلىنىڭ ئۆزى، ھەم ئۆزىمىزنىڭ مەنپەئەتى ئۈچۈن قىلىۋاتساق بۇ يەردە، ھەم ئۆزىمىزنىڭ پايدىسى ئۈچۈن قىلىۋاتساق، ئۇنداق بولغاندىكىن بىز ما ئىشنى قىلدۇق دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلساق، ئۇ ئاللاغا بەرگەن ئاش نازۇ نېمەتنىڭ ئۆزى توغرا كېلەمدۇ؟ كەلمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ما ئىشنىڭ ئۆزى بىزنىڭكى مۇئمىن، مۇسۇلمان بولغانلىقنىڭ ئىپادىسى. بىز بۇنىڭغا ئۆزىمىزنى قىلىمىز. قىلغاندىن كېيىن ئاللا مۇشۇ قىلغان ئەمەلىمىزنىڭ سەۋەبى بىلەن، ئاللانىڭكى رەھمىتى بىلەن قانداق قىلىمىز؟ جەننەتكىچۇ كىرىمىز. چۈنكى ئاللانىڭكى شۇنداق بىر نېمەت، شۇنداق بىر نېمەتنى بېرىشنىڭ ئۆزى ئۆزىنىڭ رەھمىتى بىلەن بولغان گەپ. بولمىسا سىز مانا ئەمەل قىلىپ دەپ ئۇنىڭ باراۋىرىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى تۆتىنچى ھەدىس. يەنە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن بىر ئادەم ئاڭلىدى، ئۇ ئادەم بىر ئادەمنى ئوقۇۋاتىدۇ، قۇل ھۇۋاللاھۇ ئەھەد دەپ نېمە قىلىۋاتىدۇ؟ ئاڭلىۋاتىدۇ. ئوقۇۋاتىدۇ. ھالىتىكى تەردىد قىلىدۇ بۇ ئادەم قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى. داۋاملىق بىر ئوقۇپ بولدى، يەنە قايتا ياندۇرۇپ، مۇشۇنداق داۋاملىق مۇشۇنداق ئوقۇۋاتقانلىقى ئۈچۈن نېمە قىلدى؟ ئاڭلىدى. ئاڭلاپ، ئۇ ۋاقىتتا بۇ ئادەم تاڭ ئاتتۇرۇلدى، شۇنىڭ بىلەن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كىرىپ، بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئەمدى بۇ باشقا رىۋايەتتە نامازدا دېگەن گەپ. نامازدا ئوقۇپ بولغاندىن كېيىنمۇ، ئاشۇ يەنە قۇل ھۇۋاللاھۇ ئوقۇپ، بىر سۈرىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، يەنە قۇل ھۇۋاللاھۇ قايتا ئوقۇپ مۇشۇنداق قىلىدىكەن. قىلغاندىن كېيىن بۇ ئايەتنىڭ ئۆزىدە، سۈرە پاتىھەنى ئوقۇيدۇ. ئۇنىڭغا بىر سۈرە قوشۇپ، ئانى ئوقۇيدىغان گەپ. ئۇنى داۋاملىق تەكرار. ياكى بولمايدۇ، مايسىز ئايرىم بولغان بولسا، قۇل ھۇۋاللاھۇ ئوقۇپ، يەنە بىر قانچە قاتا ئوقۇيدۇ گەپ بىر رەكەتنىڭ ئىچىدە. مۇشۇنداق ئۈچۈن ئوقۇيدىكەن. ئۇ قاندى بۇ گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭ بىلەن بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلدى؟ دېدى. ۋە بىرسى گوياكى بىر كىشى، ھېلىقى كىشى بۇ نېمىنى، قۇل ھۇۋاللاھۇ ئوقۇشنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئاز دەپ ساناپ قالدى. ئۇ جىقراق ئوقۇسا بولمامدۇ؟ باشقا ئايەتنى نېمە قىلىش؟ پەقەت قۇل ھۇۋاللاھۇ ئوقۇپلا مۇشۇنداقچۇ قالامدۇ دەيدىغان ئىشچۇ بارتى. نېمە بارتى؟ مۇشۇنداقچۇ ئىشچۇ بارتى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەللەزى نەپسى بىيەدىھى. ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدىدۇر. جەزمەن بۇ قۇل ھۇۋاللاھۇ ئەھەد ھەر ئاينا باراۋەر بولىدۇ، قۇرئاننىڭ ئۈچتىن بىرىگىچۇ باراۋەر بولىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېگەن. دەيدۇ. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن بۇ قۇرئاننىڭ ئۈچتىن بىرىگە بولىدۇ دېسە، چۈنكى قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنىڭ ئۆزى نېمە؟ تەۋھىدنىڭكى كەلىمىسى. تەۋھىدنىڭكى سۈرىسى. تەۋھىدنىڭ سۈرىسى بولغاندىن كېيىن، قۇرئانى كەرىمدىكى ئاساس نېمىسى نېمە؟ ئۈچ قىسىمغىچۇ بۆلۈنىدۇ. بىرسى تارىخ، يەنە بىرسى نېمە؟ ئىبادەت، يەنە بىرسى نېمە؟ تەۋھىد. ئۇنداق بولغاندىن كېيىن، بىر قىسمىنىڭكى ئۆزى، مانا بۇ تەۋھىدلىك قىسمىنىڭكى ئاساس مەركىزى ئۇ ئايەت، بۇ ئايەتتە ئاشتاق، يەنى ھەر خىل شەكىلدە مۇنداق چۈشەندۈرۈپ دېگەن بولسىمۇ، لېكىن ما سۈرە ئىخلاسنىڭ ئۆزىدە ئومۇميۈزىنى ھەممىسى جۇغلاپلا بىراقلىچۇ دېگەنچۇ دېگەن. دېگەندىكى شۇڭا بۇ قۇرئانى كەرىمنىڭكى ئۈچتىن بىرىگە باراۋەر بولۇشىنىڭ سەۋەبى مانا مۇشۇنىڭ نېمە ئىبارەت. زىيادە قىلدى ئىسمائىل جەپەر مالىكتىن، مالىك بولسا ئابدۇراھماندىن، ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى ئەبى سەئىدتىن. بۇ ئادەم خەۋەر ئەتتى ماڭا، مېنىڭ قېرىندىشىم قاتاد نوماندىن، قاتاد نومان، بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى نېمە قىلغان؟ رىۋايەت چىققان بىر نېمە بار؟ مەن ئادەم بار دەيدۇ. ھەدىس رىۋايەت قىلغان يەنە بىر نېمە باركەن. يەنە دېمەك، قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنىڭ ئۆزى، يەنە بۇ تەۋھىدنىڭ كەلىمىسى بولۇپ، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئاننىڭ ئۈچتىن بىرى دېگەندىكىن، يەنە دېمەك، بۇ تەۋھىد شۇ ئىمانىمىزدىكى ئاساس نېمىسى بولغان بولىدۇ، مەركىزىچۇ بولغان بولىدۇ، دەيدۇ. ھەم ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، مانا سۈرە ئىخلاستا، ئاللا بىر دېدى. ھەم سەمەد دېدى. لەم يەلىد ۋە لەم يۇلەد ۋە لەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەد دېگەندىن كېيىن، بۇ يەھۇدىي خىرىستىيانلارنىڭكى ئېتىقادىدەك ئاللانىڭ بالىسى بار، تۇغىدۇ، بۇ تەڭدىشى بار دېگەنلىدەك ئۇنداقچۇ ئىشچۇ يوق. دەپچۇ مۇشۇنىچۇ دەيدۇ ئەمدى. ئىبنى ھىلالدا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ رىجال مۇھەممەد بىن ئابدۇراھمان ھېلىس بايان قىلىپ، بۇ ئادەم ئۇنىڭغا، مەن ئۆزىنىڭ ئاپىسى ئەمرە بىنتى ئابدۇراھماندىن. ۋە بىرسى بۇ ئەمرە ئائىشەمنىڭكى قۇچىقىدىچۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان ئائىشەمنىڭكى قۇچىقىدىچۇ ئىدى. تەربىيەلەپ چوڭ قىپتىكەن. مانا بۇ ئايال ئائىشەمدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتتى بىر كىشىنى بىر قوشۇنغا مەسئۇل قىلىپ بىر يەرگىچۇ ئەۋەتتى. ۋە بىرسى ئوقۇيتتى بۇ ئادەم ئۆزىنىڭ ئەسھابلىرىغا ئۆزىنىڭكى نامىزىنىڭ ئىچىدە مانا ئوقۇيتتى قۇرئان نېمە ئايەت، سۈرە پاتىھە، باشقا سۈرىنىچۇ ئوقۇيتتى. شۇنىڭ بىلەن تۈگىتىپتۇ بۇ ئادەم. قۇل ھۇۋاللاھۇ ئەھەد بىلەن تۈگىتىپتۇ. يەنى ناماز ئوقۇغان ۋاقتىدا ئەلھەمدۇ ئوقۇپ، ئۇندىن كېيىن بىر سۈرە ئوقۇپ، ئۇنى تۈگەتكەن ۋاقتىدا ھەر قانداق نامىزىنىڭ ئىچىدە قۇل ھۇۋاللاھۇ ئوقۇپ تۈگىتىدىكەن. قۇل قوشۇپ تۈگىتىدىكەن. ئەمدى بۇلار، مانا بۇ ئۇرۇشقا قايتىۋېتىپ، بۇ ئىشنىڭ ئۆزى بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدى. ۋاي، مۇشتاق قىلىدىكەن، بۇ بالام قانداق ئىش دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سوراڭ ئۇدىن. لأي شيء يصنع ذلك. قايسى سەۋەبنىڭ جەھىتىدىن بۇ ئۇ ئىشنى شۇ قىلىدۇ؟ سىز بۇنى قىلىپ بېقىڭلار، سوراپ بېقىڭلار. دېگەندىن كېيىن ئۇلار ماقۇل دەپ، ئۇلار بۇ ئادەم سوراپتۇ. سورىغاندىن كېيىن ئۇ ئادەم دەپتىكى، لأنها صفة الرحمن دەپتۇ. چۈنكى سۈرە ئىخلاس راھمان تائالانىڭ سۈپىتى دەپتۇ. ئەمدى بۇ ئادەم قوپۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى سۈرە ئىخلاس راھمان تائالانىڭ سۈپىتى دېگەندىن كېيىن، يەنى ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلايدۇ، يېتىدۇ. ئۇندىن كېيىن نېمە دەيسەن راھمان تائالا دېگەن سۈپەت، ئۇ ئاللانىڭ سۈپىتى بولامدۇ، سۈپەت يوق دەپ، جەھمىي ۋە مۇرجىئە دېگەن ئاش گۇرۇپپىدەك، مۇتەزىلىدەك ئۇنداقچۇ رەددىيەچۇ بەرمىدى. يەنى دېمەك، ئاللا تائالانىڭكى قانداق قۇرئانى كەرىمدىكى سۈرە ئىخلاستىكى، ئاش سۈرىنىڭكى نېمىسى، مەزمۇنىغا ئاساسەن نېمىسى بار، سۈپىتى بار. ۋە ئۇنىڭدىن باشقا راھمان تائالا دەپ بىر زات باركەن، ئۇمۇ ئاللا تائالا بولىدىكەن، ھەم ئۇنىڭچۇ سۈپىتىچۇ باركەن. ئۇنىڭكى ئېتىقاد قىلىدىغان ئېتىقادى نېمە خاتاكەن دەيدۇ. ۋە مەن ياخشى كۆرىمەن، شۇ ئوقۇغايمەن بۇ سۈرىنىڭ ئۆزىنى ئوقۇشنى ياخشى كۆرىمەن. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئۇنداق بولسا خەۋەر بېرىڭ ئۇ ئادەمگە، شۇنى جەزمەن ئۇ ئادەمنى ئاللامۇ ياخشى كۆرىدۇ، دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ بابنىڭ ئۆزىدە تۆت دانە ھەدىسچۇ كەلتۈردى. تۆت دانە ھەدىس كەلتۈرۈش ئارقىلىق، يەنى دېمەك، تەۋھىد مانا مۇشۇنىڭ ئىبارەت. بۇلارنىڭكى جەھمىيە قەبىلىسى، جەھمىيە فىرقىسى، مۇتەزىلە ۋە مۇرجىئە قەبىلىسى فىرقىسىدىن ئىبارەت بولغان بۇلارنىڭكى ئېتىقادىدەك ئۇنداق ئېتىقادچۇ ئەمەسكەن. نېمىكەن ئۇ؟ مانا، ئۇ ئاللا تائالانىڭ سۈپىتى باركەن، نېمىسى باركەن، مۇشۇنداق قىلىقى باركەن، ئانى قىلىدۇ، مانى قىلىدۇ دەپتۇ دېگەندىن كېيىن مۇشۇ بولىدىكەن دەيدۇ. بۇنىڭكى ئېتىقاد تۈپتىن نېمىكەن ئۇ؟ خاتاكەن دەيدۇ. بابۇ قەۋلىللاھى تائالا، قۇل ئىدئۇللاھە ئەۋ ئىدئۇر راھمان، ئەييامەن تەدئۇ فەلەھۇل ئەسمائۇل ھۇسنا. مانا بۇ ئاللا تائالانىڭكى، قۇل ئىدئۇللاھە ئەۋ ئىدئۇر راھمان، ئەييامەن تەدئۇ فەلەھۇل ئەسمائۇل ھۇسنا دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. بىز مۇشۇ ئايەتنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز، دەيدۇ بۇ بابتا. ئاللا تائالا نېمە دېدى؟ قۇل ئىدئۇللاھە ئەۋ ئىدئۇر راھمان. دېسىلە، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ئاتاڭلار، ئاللا دەپ ئاتاڭلار ياكى راھمان دەپ ئاتاڭلار، ئەييامەن تەدئۇ فەلەھۇل ئەسمائۇل ھۇسنا. مەيلى قانداقلا بىر ئىسىم بىلەن ئاتىساڭلار، يا ئاللا دەپ ئاتاڭلار، ياكى راھمان تائالا دەپ ئاتاڭلار، ياكى باشقا سۈپەتتە دەيدۇ ئەمدى. مۇشۇنداق دەپ ئاتىساڭلار، ئۇ ئاللا ئۈچۈن باردۇر گۈزەل ئىسىملارچۇ بار. پەقەت ئاللا ئەمەس، ئاللادىن باشقا يەنە راھمان، رەھىم، ئەزىمدىن ئىبارەت بولغان مۇشتاق نېمىلىرى بار، ئاللانىڭكى ئىسىملىرىچۇ بار. مۇشتاق قىلىڭلار دېدى. دېگەندىن كېيىن يەنە دېمەك بۇ ئايەتكە ئاساسەن ئاللا تائالانىڭكى نېمىسى باركەن؟ ئاللادىن باشقا راھمان، رەھىم دەيدىغان سۈپىتى باركەن. بۇنى ئاللا تائالا ئۆزىنىڭكى كالامىدا مانا مۇشتاق قىلىڭ دەپ بۇيرۇپتۇ. بۇيرۇغاندىن كېيىن بۇ مۇتەزىل ۋە جەھمىيە ۋە مۇرجىئە دەۋاتقان مۇشۇنداق ئازغۇن پىرقىلارنىڭكى، مانا ئاللا تائالا پەقەت مۇرت، يەنى ماۋۇ بۇتپەرەسنىڭكىدەك ياساپ قويغان، ھېچقانداق قاراپ تۇرغان، بۇنداقچۇ ئەمەس. ئەمدى جەھمىيە شۇ، ئاشۇ ئېتىقاد قىلىشنىڭ ئىچىدە بەزىلىرى. بۇنداقچۇ ئەمەسكەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. جەرىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى جەرىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللا تائالا رەھمەت قىلمايدۇ، ئانداق بىر كىشىگە ئىنسانلارغا رەھمەت قىلمايدۇ. يەنى ئىنسانلارغا ئىچ ئاغرىتمىغان كىشىگە ئاللا تائالانىڭمۇ ئىچىچۇ ئاغرىتمايدۇ. يەنى رەھمەتچۇ قىلمايدۇ، ئىنئامچۇ قىلمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھەدىسىدە ئىنسانلارغا مەنسۇپ بولغان بىر سۈپەت بار. ئۇ سۈپەت نېمە؟ ئىچ ئاغرىتىش. نېمە قىلىش؟ رەھىم دېگەن نېمە قىلىش؟ رەھىمنىڭكى ئۆزى، قەلبىنىڭكى ئۆزى ناھايىتى نېمە بولۇش؟ نازۇك، ناھايىتى ئىنچىكىچۇ بولۇش، يۇمشاقچۇ بولۇش. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەب تىلىدا رەھمەت دەيدۇ. رەھمەت دېگەن گەپ شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ رەھمەتنىڭ ئۆزى ئىنسانلاردىن باركەن، بۇنىڭكى نېمىسىنى ئاللا تائالا بولغان، مانا بۇ زاتنىڭ ئۆزىگە نېمە دېدى؟ بۇنىڭ ئىسپاتلىدى. ئىسپاتلىغاندىن كېيىن ئاللا تائالانىڭكى نېمىسى باركەن؟ رەھىم، يەنى ئىچىنى ئاغرىتىدۇ دەيدىغان نېمىسى باركەن؟ سۈپىتى باركەن. ئەمدى ئىچىنى ئاغرىتىدۇ، يەنى ئىچى يۇمشاق، كۆڭلى يۇمشاق دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى كۆڭلى ياكى نېمە يوق. بۇنىڭكى نەتىجىسى بولغان بىر ئادەمنىڭكى ئىچى ئاغرىپ كەتسە نېمە قىلىدۇ؟ ياردەم قىلىدۇ. بىز بۇنداق بىر سۈپەتنىڭ ئۆزىدىن، ئەگەر بۇنىڭدا ئۇنداق دېيىشكە، چۈنكى ئاللا تائالانىڭكى قەلبىچۇ، ئىنساننىڭ قەلبى يوق. ئىچ ئاغرىتىدىغان، ئىچ ئاغرىتىدىغان بىر جىسىمنىڭكى نېمىسى ئۇ؟ جىسىمنىڭكى بىر ئىشى. جىسىمنىڭكى بىر ئىشى بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا جىسىمدىن، ماددىدىن نېمە؟ مۇنەززەھ. ئۇنىڭدىن نېمە؟ پاكىز. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنداق يەرگە كېلىپ قالغان ۋاقتىمىزدا بىز نېمە دەيمىز؟ مۇشۇنداق سۈپەت يەرگە كەلگەن ۋاقتىدا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى ۋە ئەرەب تىلىنىڭكى ئۆزىنىڭكى شۇ مەزمۇننىڭ ئۆزىنى مانا ئىشلەتسەك، بۇ مەنىمىزنى ئالساق بولدى دەيدىغان بىر ئۇسلۇب بار. شۇ ئۇسلۇبقا ئاساسەن بۇنى شۇنداقچۇ چۈشىنىمىز. يەنى ئاللا تائالانىڭكى مانا ئاشۇنداق، مانا راھمان، رەھىم دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يىللىق راھمان دېگەن نېمە دېگەن نېمىغۇ ئەمدى؟ مانا مۇشۇنداق كەلگەن بولسا، ئاللا تائالانىڭكى، يەنى ئۇ رەھمەتنىڭكى نەتىجىسى بولغان، نېمە ئۇنىڭ غايىسى بولغان، نېمە نەتىجىسى بولغان، ئۇنىڭغا ياردەم قىلىش. بىر ئادەمنىڭكى، يەنە بىر ئادەم ئىچى ئاغرىپ كەتسە نېمە بولىدۇ؟ ئۇنىڭغا ياردەم قىلىدۇ. ۋاي، نېمە بولدى، كىرىپ ئەھۋال سوراپ، يانچۇق بىر نەرسە ياكى مۇشۇنداق قىلغان گەپ. يەنى ئاللا تائالا رەھمەت قىلىدۇ دېگەن گەپ، رەھىم دېگەن گەپ. ئاللا ئۆزىنىڭ بەندىلىرىگە داۋاملىق مۇشۇنداقچۇ، نېمە قىلىپ، ياردەمچۇ، ئىنئام، ئېھسانچۇ قىلىپ تۇرىدۇ دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. يەنى بىر ئادەم ئىنسانلارنىڭ ئۆزى، بىر ئىنسان ئاللا ئىنسانلارغا ياردەم قىلىپ ئىچىنى ئاغرىتمىسا، يەنى ياردەم قىلىپ ئۇنداق بىر شۇنداق ۋارقىراپ، جارقىراپ، مەن ئاچ قالدىم دېسە، دېسىمۇ ئۇنى بەرگىلى ئۇنىمىغان ۋاقتىمىزدا، ئاللا تائالا ئۇ كىشىگىمۇ ئۇنداق ئادەمگە رىزقىنىڭ ئۆزىنىچۇ، ئۇنداق دۇنيا پۇل مالنىڭ ئۆزىنىچۇ بەرمەيدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئۇسامە ئىبن زەيد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇسامە، بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا ئىدۇق. شۇنداقلا كېلىپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. مانا ئۆزىنىڭكى قىزىنىڭكى بىرسىنىڭكى ئەلچىسى ھالىتىدىكى ئۇ بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭ قىزىغىچۇ قىچۇرىدۇ. ئۆزى قىز تەرەپكە قىچىرىپ، شۇ قىزنىڭكى بىر ئەلچىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەپ قالدى. نېمىدە؟ ئۆلەي دېگەن بالىسىنىڭ ھەققىدە. مەۋت. يەنى ئۆلۈش ھەققىدە ئەمەس. يەنى ئۆلەي دېگەن شۇ قۇچىقىدا بىر بالىسى باركەن، شۇ جان تالىشىپ قېلىپتىكەن، سەكرات چۈشۈپ. شۇ ۋاقتىدا بۇ قىزنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئەلچى ئەۋەتىپتۇ. ۋاي كەلسۇن، مېنىڭ بالام مۇشۇنداق بولۇپ قالدى دەپ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئىرجى دەپتۇ ئەلچىگە. قايت، خەۋەر بەرگىنسەن شۇ قىزىمغا، شۇنىڭغا جەزمەن ئاللا ئۈچۈندۇر ئالغان نەرسە، ئاللا ئۈچۈندۇر بەرگەن نەرسە. ئاللا ھەر قانداق نەرسىنى ئاللا بېرىدۇ، ئېلىپ كەتسىمۇ ئاللا ئۈچۈن ئېلىپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ۋەكۇللۇ شەيئىن ئىندەھۇ بىئەجەلىن مۇسەمما. ھەر قانداق نەرسە ئاللانىڭكى دەرگاھىدا مەلۇم ئۆلچەم بىلەن بولىدۇ. بىئەجەل مۇسەمما. بىر ۋاقىت بىلەنكى، يەنى ئۆلچەم. قانچە ياش، قانچە ئۆمۈر، قانچە سائەت، قانچە يىل ئۆمۈر كۆردى، ھەممىنى ئاللا تائالا بۇنىچۇ ئاللىماقچە بەكىتىپ بولغان. بۇ ئىش شۇنداقچۇ بولغان. ئەمما بۇ ئىشنىڭ ئۆزى مۇشۇ سەۋەبى دۇنيا بىلەن، ۋاي، ئانداق بوپتۇ، ئۆلۈپ كەتتى، مۇنداق دەيمىز. ئەمما ئاللىماقاچان بۇنىچۇ بەكىتىپ بولغان نەرسە. ئۇنداق بولغان بۇيرۇغىن سەن ئۇ قىزىمنى سەبرى قىلسۇن. ۋە ئۇنىڭغا نېمە قىلسۇن؟ ساۋابىنى ئاللادىن كۈتسۇن. مەن بېرىپ ئۇ يەرگە قۇتۇلدۇرۇپ قالالمايمەن. ئاللا بەكىتىپ بولغان نەرسە، دەپتۇ. ئەمدى بۇ يەردە دېگەندە، ئەسلى بېرىش كېرەكتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بەلكىم شۇ ۋاقتىمىزدا، ئاشۇ نېمىنىڭكى قالغان ۋاقتىمىزدا، بەلكىم باشقا بىر جىددىي بىر ئىش بولۇپ قالغان بولۇشى مۇمكىن. بۇ چوق مۇھىم. مۇشۇنداق دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭ ئۆزى ھە ماقۇل دەپ، ئۇ قىزنىڭ قېشىغا باردى، بۇ گەپنىچۇ دېدى. دېگەندىن كېيىن يەنە بۇ قىزنىڭ ئۆزىنى، بۇ قىزنىڭ ئۆزى ھېلىقى ئەلچىنىڭ ئۆزىنى يەنە ئەۋەتىپتۇ. ئىئادە قىلدى. شۇنىڭغا جەزمەن بۇ قىزى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلسۇن دەپ قەسەم قىپتۇ. ۋاللاھى بىللاھى دەپ قەسەم قىپتۇ. كەلمىسە بولمايدىكەن دېگەندىن كېيىن شۇنىڭ تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن سەئد ئىبن ئۇبادە، مۇئاز ئىبن جەبەل رازىياللاھۇ تائالا ئەنھۇما بۇ ئىككىسى بىللىچۇ تۇردى. تۇرغاندىن كېيىن ئۇلىچۇ كەلدى. كەلگەندە قىزنىڭ قېشىغا شۇ كىردى. كىرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بېرىلدى، كىچىك بالىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچۇ بېرىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام داق بېرىپتۇ ئەمدى. دەپ يېقىپچۇ بېرىپتۇ. ۋاھالەنكى پەيغەمبەر شۇ بالىنىڭكى نەپسى بولسا قانداق قىلىدۇ؟ تەقەققە، شۇنداق خار، خار قىلىپ، ئاشۇ ئىنجىقلاپ مۇشتاقچۇ تۇرىدۇ. گوياكى ئۇ نەپس نېمىدۇر؟ بىر شەم، بىر تۇلۇم نېمىنىڭ ئىچىدە؟ تۇلۇم بىر چېلەكنىڭ ئىچىدە. شەم دېگەن گەپ، تېلەك دېگەن، چېلەك دېگەن گەپ. شۇنىڭكى ئىچىدە سۇ شاراق، شاراق قىلغاندەك، بالىنىڭ ئۆزى بىكار تۇرماي، ئىككى تەرىپى مۇشۇنداق تولغىنىپ، ئاشۇنداق خارقىراپ، ئاشۇنداق قالغىنىچۇ، بۇنداقچۇ، تۇرغىنىچۇ كۆردى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى كۆزى پاك نېمە قىلدى؟ ياش تۆكۈلۈپ كەتتى دەيدۇ. پاغدەپ. تۆكۈلۈپ كەتتى، پەيغەمبەر، ياش تۆكۈلۈپ كەتتى، پەيغەمبەرنىڭ ئىككى كۆزى. نېمە قىلىپ كەتتى؟ ياش تۆكۈلۈپ كەتتى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سەئد ئىبن مۇئاز، سەئد ئىبن ئۇبادە دەپتۇ. يا رەسۇلاللا، نېمە بۇ؟ سىز ئاۋۇ يەردە ئانداق دەۋاتىپ، بابامنى كۆرۈپ كۆزى ياش چىقىپ كەتتىغۇ، دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ بىر رەھمەتتۇر. بۇنى ئاللا تائالا، مانا، ئۆزىنىڭكى بەندىلىرىنىڭكى قەلبىگە نېمە قىلىدۇ؟ قويىدۇ. كىمنىڭ رەھمەت دىلى يۇمشاق بولۇش، كىمنىڭ قاتتىق بولۇش مەسىلىسى ئاللانىڭ نېمىسى ئۇ ئىشى. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا ئۆزىنىڭكى بەندىلىرىنىڭ ئىچىدىن رەھمەت قىلغان كىشىلەرگە رەھمەت قىلىدۇ. ئەمما ئۇنىڭكى قەلبى قاتتىق، ئاشۇنداق نېمە ئۇ؟ قاتتىق، ھېچقانداق بىر نەرسە تەسىر قىلمايدىغان، ياردەم ئىچى ئاغرىمايدىغان، بۇنداق كىشىگە ئاللاچۇ نېمە قىلمايدۇ، رەھىم قىلمايدۇ، ياردەمچۇ قىلمايدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاللا تائالانىڭكى ئۆزىنىڭكى، مانا، بەندىلىرىنىڭ ئىچىدىن رەھمەت قىلىدىغان، ئىچىنى ئاغرىتىدىغان كىشىگە رەھمەت قىلدى دېگەنكەن، ئاللا رەھمەتچۇ قىلىدىكەن. يەنى ئاللانىڭكى رەھىم دېگەن نېمىسى باركەن، سۈپىتىچۇ باركەن. بۇنىڭكى ئازغۇن پىرقالاڭ دېگەندەك ئۇنداقچۇ ئەمەسكەن. دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.